أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب من أحب الدفن في الأرض المقدسة أو نحوها. مانا بۇ بۇ بىر كىشىنىڭكى بابىدۇركى، ياخشى كۆرىدۇ، ياخشى كۆردى ئۇ كىشى دەپنە قىلىنىشنى مۇقەددەس زېمىندا ياكى مۇقەددەس زېمىننىڭكى ئوخشىشىدا مانا دەپنىنى ياخشى كۆردى. مانا بۇ ياخشى كۆرۈپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، يەنى ئاللا تائالا ھەر بىر ئادەمنى نەدە تۇغۇلغان بولسا، مانا شۇ يەردىكى تۇپراق، شۇ يەردىكى ھاۋا ۋە ئۇنىڭدىن باشقا سۇ، بىر نەرسە كېرەكنىڭكى نېمىسىگە ئاساسەن شۇ يەردە شۇ يارىتىلغان. يارىتىلغان بولغاندىن كېيىن ئۇ ئادەم شۇ يەردە ئۆلۈش نېمە ئۇ؟ ئەسلى بۇ ناھايىتى ئوبدان ئىش ئەمدى. ئەمدى بۇ ئادەم قوپۇپ، ئەمدى نېمە قىپتۇ ئەمدى؟ بىر مۇقەددەس زېمىن. ئەمدى بىر ئەرزۇل مۇقەددەسە دېگەن، يەنى پاكىز زېمىن دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە پاكىز زېمىن دېگەن گەپنىڭكى ئۆزىدىن شام دىيارىدىكى مۇشۇ زېمىنلارنى مۇقەددەس زېمىن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇقەددەس زېمىن، ناھايىتى پاكىز زېمىن دېيىشى، ئۇ يەردە بەيتۇل مۇقەددەس بار. مانا ھازىرقى فەلەستىندىكى بەيتۇل مۇقەددەس بار. يەنە بىرسىگە ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە مانا مەھشەرگاھنىڭكى ئۆزى، مانا مۇشۇ شام دىيارىدا بولىدۇ. يەنى پۈتۈن ئىنسانلارنىڭكى ھەممىسى شام دىيارىغا شۇ يەردە ھەشر قىلىنىدۇ دېگەن نېمە بار؟ مانا ھەدىس بار. ئەمدى مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا شام دىيارىنىڭكى ئۆزى، يەنى شام دىيارى دېگەنلىكتىن بىزنىڭكى ھازىرقى سۇرىيە ئەمەس. يەنى سۇرىيە بىلەن بىللە قوشۇلۇپ، مۇشۇ ھېلىقى ئۇردۇن، لۇبنان، ھازىرقى فەلەستىن دەۋاتقان مۇشۇ جايلارنىڭكى ئۆزى شام دىيارى دەپ ئاتىلىدۇ ئۇ زاماننىڭكى ئۆزىدە. ئۇ زامانلارنىڭ ئۆزىدە ئۇ دۆلەت يوق. مانا كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە بۇ يەرنى رەسمىي پارچىلاپ، يەنى ئۇششاق-ئۇششاق قىلىپ، مانا پارچە بىر شەكىلدە قوتاندەك بىر قانچە دۆلەتكە ئايرىپ قويدى ئەمدى. ئەسلى بولمىسا، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە بۇ بىر يەر دەپ ئاتىلاتتى، يەنى شام دىيارى دەيتتى. ئەمدى شۇ شام دىيارىنىڭكى يەنە مۇقەددەس بولۇشى شۇ. شۇ بولغاندىكىن بىر ئادەم مۇشۇنداق شام دىيارىدا، يەنى مۇشۇ پەلەستىن ھازىر بولۇپمۇ، مانا مۇشۇ يەردە مەن ئۆلۈپ كەتسەم دەپ، ئاشۇنداق ئارزۇ قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ھۆكمى نېمە؟ يەنە بىرسىگە ئاندىن كېيىن شۇ مۇقەددەس، شۇ جايغا ئوخشىغان بىر جايدا، يەنى مۇقەددەس جايغا ئوخشىغان ناھايىتى ئۇلۇغ بىر جايلار باركەن. شۇ جايلارنىڭكى ئۆزىدە مەن شۇ يەردە ئۆلۈپ كەتسەم بولىتى دەپ ئارزۇ قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. ئەمدى شۇ مۇقەددەس زېمىنغا ئوخشايدىغان يەنە بىر جاي بار. ئۇ قاۋۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ئالدىدا ئوقۇلغان دەرسكە دېگەن ئوخشىغان، مانا ئالاھىدە سەپەر قىلىمەن دەپ، مانا تەييارلىق قىلىدىغان ئۈچ جايچۇ بار. مانا ئۈچ جايدىنكى باشقىچۇ بولمايدۇ دېگەن. بىرسى بەيتۇل، نېمە، مەسجىدىل ھەرام. يەنە بىرسى مەسجىدى نەبەۋى. يەنە بىرسى مانا مەسجىد بەيتۇل مۇقەددەس. ئانداق بولغاندىن كېيىن يا مۇقەددەس بىر زېمىنغا ئوخشايدىغان جاي دېگىنى، يەنى بىر ئادەم مەن ھەرەمدە ئۆلۈپ كەتسەم ياكى مەدىنەمدە ئۆلۈپ كەتسەم دەپ مۇنداق بىر ئارزۇ ئارمان قىلغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئۇمۇچۇ دۇرۇس بولىدۇ. ياكى ئۇ مۇقەددەس زېمىنغا ئوخشايدىغان بىر جاينى دېگەن، يەنى شۇنىڭ ئىچىدە ئىككى ھەرەمنىمۇ ئۆز ئىچىگە ئالغاندەك ۋە ئۇنىڭدىن باشقا ئاشۇنداق ئۇلۇغ بىر جايلارچۇ باركەن. بۇ يەردە ئەمدى ئالدىنقى دەرسلەردىمۇ ھەم دېيىلدى. بىر زېمىننىڭكى ھەم ئۇلۇغ بولۇشى شۇ زېمىننىڭكى ئىچىدە ئاللاغا قىلغان ئىبادەت، تائەت، ئىبادەت ئىشلارنىڭكى جىق بولۇش ئېتىبارى بىلەن، مانا ئۇ يەر نېمە بولىدۇ؟ مۇقەددەس بولىدۇ بىزنىڭ ئىسلام دىنىمىزدا. بولمىسا، ھەر ئادەم تۇغۇلغان جاينىڭكى ئۆزى ئۇ ئادەمگە نىسبەتەن مۇقەددەس ھەم ئۇلۇغچۇ بولىدۇ ئەمدى. كاتتا بولىدۇ. شۇڭا ھەر ئادەم ئۆزى تۇغۇلغان جاينىڭكى مانا ئوبدان بولۇشى، ناھايىتى ياخشى بولۇشى، پاراۋان بولۇشى، بىر يەرگە كېتىپ قالسىمۇ، داۋاملىق ئاشۇ يەرنىڭكى سېغىنىشنىڭكى ئۆزى، بۇ نېمىنى، نېمە دېگەن گەپ؟ ئەسلى ئۇ ئادەم تۇغۇلغان جاينىڭكى ئۆزىنى، زېمىننىڭ ئۆزىنىچە ياخشى كۆرىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ ئىنساننىڭكى تۇغۇلۇش ۋە ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن ھەر ئادەم ئۆزىنىڭكى جايىنىچۇ ياخشى كۆرىدۇ. مانا ھازىر قاراپ باقساق، دۇنيانىڭكى ھەممە يېرىدە، بولمىسا ھەر چىرايلىق جاي بار، ھەر ئوبدان جاي بار. مانا ئاشۇ يەرگە ئەكىپ، بىر ئادەم ئاشۇ يەرگە بېرىپ، باشقا يەردە تۇغۇلۇپ ئاشۇ يەرگە كەلسىمۇ، يەنە ئۆزىنىڭكى ئەسلى تۇغۇلغان شۇنداق بىزگە نىسبەتەن ناھايىتى ھېلىقى ئىسسىق ياكى شۇنداق ۋەيران، شۇنداق قالايمىقان، شۇنداق توپا-چاڭ، ئاشۇنداق ياكى مۇز، سوغۇق، ئاشۇنداق بولسىمۇ، يەنە ئۇ ئادەم يەنە ئاشۇ يەرنى شۇ يەرگە كەلگەندىن كېيىنمۇ يەنە نېمە قىلىدۇ؟ ئارزۇ قىلىدۇ. بۇ ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتى، يەنى بەدەندە شۇ يەرنىڭكى بىر پارچىسىچۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئىنساننىڭكى تەبىئىتى، يەنى پارچىسى، يەنى بەدىنى ئۇ يەرنى سېغىنىدۇ. چۈنكى ئۇ يەردىن ئېلىنغان بەدەن ھەمدە ئۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغان بولغاندىن كېيىن ئاتا-بوۋىسىدىن تارتىپ، ئاشۇ يەرنىڭكى تۇپرىقى، سۈيى، ئۇنىڭدىن باشقا ھاۋاسى ئۇ ئادەم بەدىنىدە بار. ئۇنداق بولغاندا ئۇنى تارتىدۇ. بۇ ئىنسانلىق بولۇشى ئېتىبارى بىلەن. ئەمما بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزغا ئاساسەن، بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزغا ئاساسەن، مانا بىر يەرنىڭكى ھەممە يەر بولمىسا ئوخشاش. لېكىن بىزنىڭكى دىنىي ئېتىقادىمىزغا ئاساسەن، قايا جاي، قانداق بىر جاينىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى زىكرىنى جىق دەيدىغان، ئاللاغا مانا ئائىت، مانا ئاللانىڭكى بۇيرۇقىنى جىق قىلغان، جىق ئادەملەر ئۆتكەن ئاشتاق جاي بولغان بولسا، مانا ئۇ يەرنى بىز مۇقەددەس ھەم ئۇلۇغ جايچۇ دەيمىز. مانا شۇ قاتاردا مانا مەسجىدىل ھەرام، ئۇنىڭدىن باشقا مەسجىدى نەبەۋى ۋە ئۇنىڭدىن باشقا بەيتۇل مۇقەددەستىن ئىبارەت بولغان مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا نېمە ئۇ؟ جاي ئەمدى. نېمە ئۇ؟ ناھايىتى كاتتا بىر جايچۇ، كاتتا جاي. كاتتا جاي بولغاندىكىن، چۈنكى ئۇ يەردە ناھايىتى جىق ئىشلارچۇ بولغان. ئاللانىڭكى پەيغەمبەرلىرى، كاتتا ئادەملەر، ياخشى ئادەملەر. ئۇنداق بولغاندا بىز ئۇ يەرنى ئۇلۇغ جاي دەيمىز. شۇنىڭدەك ئۇلۇغ جاينىڭ يەنە باشقا يەرلىرى بار. مەن مەسىلەن، باشقا جاينىڭكى ئۆزىدە، ئۇ يەردە جىق، يەنى ئەۋلىيالار، ئالىملار، مۇجاھىدلار، مانا قۇرئاننى جىق ئوقۇيدىغان ئاشتاق ياخشى كىشىلەرچۇ ئۆتۈپتۇ. ئۆتكەندىكىن ئۇ يەر ئاللانىڭكى گېپىنى، ئاللانىڭكى زىكرىنى جىقچۇ دەپتۇ. دېگەندىكىن، مانا شۇ جاي جىق چىققان بولسا، ئۇ يەرگە نىسبەتەن شۇ ئاللانىڭكى گېپى ۋە ياخشى ئادەملەر ئۆتكەنلىكى ئېتىبارەن ئۇ يەر ئۇلۇغ جاي بولىدۇ. ئانداق بولغاندىكىن، شۇ يەردە بىر ئادەم قوپۇپ، مەن ئاشۇ يەردە ئۆلۈپ كەتكەن بولسامكىنە، دەپ، ئەمدى ئاشۇ يەردە ئۆلۈپ كېتىپ، ئاشۇ يەردە يېنىدا تۇرۇپ، ئاشۇ يەردە، چۈنكى ئۇنداق بىر جاينىڭكى ئۆزىدە ئۇ ئادەم ئۆلۈپ كېتىپ، ئاشۇ يەردە دەپنە قىلىنسا، يەنى ياخشى ئادەملەر ئۇ يەردە جىق بولغاندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن داۋاملىق ئادەملەر ئۇ يەرنى زىيارەت قىلىپ، دۇئا، تىلاۋەت قىلىپ، قۇرئان ئوقۇپ، مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا شۇنىڭكى سەۋەبى بىلەن يېتىپ قالغان ئادەم ئانىڭغا شۇ داخىل بولىدىغان گەپ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ يەنى ئۇلۇغ جايچۇ بولغان بولىدۇ. ئۇلۇغ جايچۇ بولغان بولىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق جايدا ئاشۇنداق ئارزۇ قىلسا بولامدۇ؟ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە مەھمۇد. دېدى ئۇنى مەھمۇد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇرراززاق. دېدى ئابدۇرراززاق، خەۋەر بەردى بىزلەرگە مەمەر، مەمەر بولسا ئىبنى تاۋۇستىن. مانا ئىبنى تاۋۇس بولغان بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولغان بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەبى ھۇرەيرە، ئېبىرىلدى مەلەكۇل مەۋتنى. يەنى ئۆلۈككە مەسئۇل بولغان پەرىشتە بولغان ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا نېمە قىلىندى؟ ئەۋەتىلدى. ئەمدى ئەۋەتىلدى. ئەۋەتتى. ئەمدى ئۇ ۋاقىتتا كېلىۋىدى شۇ، بۇ ئەزرائىل، يەنى مەلىكۇل مەۋت، مۇسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا كېلىۋىدى. مانا ئۇردى. مۇسا ئەلەيھىسسالام ئۇنىڭغا نېمە قىلدى؟ ئۇنى ئۇردى. سەككە يەسۇككۇ دەيدۇ، يەنى تامغا ئۇرغاننى، گوپپىتى مۇنداق ئۇرغاننىڭ ئۆزىنى سەككە دەيدۇ. ئەمدى ما رىۋايەتنىڭ ئۆزىدە ئۇردى دېگەنچۇ رىۋايەتچۇ مۇشۇچۇ شۇ. ئەمدى باشقا رىۋايەتتە، مانا ئەزرائىل ئەلەيھىسسالامنى ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنىڭ قېشىغا مانا ئەۋەتىدۇ، ئەۋەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ يەردە ئۇرۇپ كۆزىنىچۇ قىيىۋاتىدۇ. يەنى بىر كۆزىنىچۇ يوقىۋاتىدۇ تۆۋەندە، ھەم مۇشۇنىڭكى ئاخىرى ھەم شۇنى بىلدۈرىدۇ. مۇشۇ كۆزىنى يوق قىلىۋاتقاندىن كېيىن، مانا بۇ ئادەمنىڭكى كۆزى كۆيۈۋاتىدۇ. كۆيۈۋاتقاندىن كېيىن شۇ بىلەن قايتىدۇ. مانا بۇ پەرىشتە، بۇ پەرىشتەنىڭكى ئۆزى ئۆزىنىڭ رەببىگە قايتىدۇ. قايتىپ دەيدىكى، ئەۋەتتىڭ سەن مېنى بىر بەندىگىكى ئىرادە قىلمايدۇ ئۇ بەندە ئۆلۈشنى. مانا ئۆلۈشنى ئىرادە قىلمايدىغان بىر بەندىنى قېشىغا مېنى ئەۋەتىپسەن دەيدۇ. شۇنىڭ بىلەن دېگەندىن كېيىن ئاللا تائالا مانا شۇ پەرىشتەگە ئۇ پەرىشتەنىڭكى كۆزىنى مانا قايتۇرىدۇ. كۆزىنى قايتۇرىدۇ. ۋە دەيدۇ ئاللا تائالا، ئىرجىئ. نېمە قىل؟ قايت دەيدۇ. يەنى قايتىپ بار دەيدۇ. قايتىپ بار. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا مۇساغا دېگىنكى، مانا قويسۇن مۇسا ئۆزىنىڭكى قولىنى بىر ئۇجىنىڭكى، يەنى بىر بۇقىنىڭكى مانا دۈمبىسىگە نېمە قىلسۇن؟ دۈمبىسىگە قولىنى قويسۇن. قولىغا قويسۇن. ئانداق بولغاندىن كېيىن، مانا شۇ مۇسا ئۈچۈن باردۇر. بىر نەرسىنىڭكى ھەممىسىگە يەپ بالدى، ئۇ نەرسىنى ئۇنىڭ قولى. مانا ئۇنىڭكى قولى يەپ بارغان نەرسىنىڭكى باراۋىرىگە بىنائەن، ھەر بىر تۈكنىڭ باراۋىرىگە بىنائەن. مانا قولى ياپتى، قولى قويدى. قويغاندىن كېيىن قولىنىڭكى ئاشۇ تەھتىدىكى تۈك، يەنى ئاشۇ قانچە بولغان بولسا، ھەر بىر تۈكنىڭ باراۋىرىگە بىر يىل ياشىسۇن نېمىسى ئۇنداق بولسا. شۇنى دە، دېدى. دېگەندىن كېيىن دېدى مۇسا ئەلەيھىسسالام، ئەي رەببى، ئۇنداق بولسا، ئەي رەببىم، ئۇنداق بولسا، ئۇنىڭدىكى نېمە ئىش بولىدۇ؟ ھە، ماقۇل. مېنىڭكى قولۇمنى قويغاننىڭكى تەھتىگە قانچە دانە تۈك بولغان بولسا، مەن ئۇنى ياشايدىكەنمەن. مەسىلەن، 100مۇ، مەسىلەن، 1000مۇ، 10 مىڭمۇ؟ ئۇنىڭدىكى نېمە ئىش بولىدۇ يەنە؟ دېگەن ۋاقىت ئۆزىدە مانا دېدى ئاللا تائالا، ئاندىن كېيىن يەنە ئۆلۈك بولىدۇ. يەنى ئۆلۈپ كەتسە يەنە دەيدۇ. دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام دېدىكى، ئانداق بولسا، ئانداق بولسا ھازىر مەن ئۆلۈپ كېتەي. ئەلئان. ئۇنداق بولسا جېنىمنى ھازىر ئالسۇن، دەپ مۇشۇ گەپنى نېمە قىلىدۇ؟ دەيدۇ. ئەمدى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن سورايدۇ مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللا تائالادىن، شۇكى يېقىن قىلغاي، شۇ ئاللا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مۇقەددەس زېمىنغا، يەنى مۇقەددەس زېمىنغا يېقىن قىلغاي، تاشنى ئاتقان مىقدارىغىچىلىك. يەنى تاشنى شۇ يەردە تۇرۇپ ئاتقان بولسا، مانا، ئاتقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تاشنى ئاتسا نەگە بارىدۇ، شۇنچىلىك مېنى نېمە قىلسۇن، مېنى مۇقەددەس بىر جاينىڭ ئۆزىگە يېقىنچۇ قىلسۇن. شۇنچىلىكچۇ يېقىن قىلسۇن دېگەن گەپنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالادىن بۇنىچۇ سورايدۇ. بۇنى نېمە قىلىدۇ؟ سورايدۇ. سورىغاندىن كېيىن، مانا دېدى شۇ ھېلىقى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، پەس ئەگەر مەن بولغان بولسام شۇ جايدا، يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دەپنە ئۆلۈپ كەتكەن جايدا مەن بولغان بولسام ئىدىم، ھەر ئاينا مەن سىلىگە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەبرىسىنىچۇ كۆرسىتىتتىم. يەنى قەبرىسىنى كۆرسىتىمكى نەدە؟ يەنى يولنىڭكى بىر بېقىندا. كى ئۇ يول نەدە ئىدى؟ قىزىل دۆڭنىڭ قېشىدىكى بىر يول بار. شۇ يولنىڭكى بېقىنى بىر يەردە مۇسا ئەلەيھىسسالام قەبرىسى ئاشۇ يەردە. مەن سىلەر، ئەگەر مەن ئاشۇ يەردە بولغان بولسام، سىلەر كۆرسىتىپ مانا مۇسا ئەلەيھىسسالام قەبرىسى مانا مۇشۇ يەردە دەيتتىم، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك كاتتا پەيغەمبەرنىڭكى ئۆزى مانا نېمە قىپتۇ؟ كاتتا پەيغەمبەرنىڭكى ئۆزى ئۆزىنى مۇقەددەس زېمىنغا تاشنى ئاتسا، يەنى تاشنى ئاتسا نەگە چۈشىدۇ؟ شۇنچىلىك ھازىر تۇرۇۋاتقان جايىدىن شۇنچىلىك مۇقەددەس زېمىنغا سەل يېقىنراق يەرگە نېمە قىلسۇن، مېنى ئارزۇ قىلسۇن دەپ، مانا، يېقىن قىلسۇن دەپ ئاللا تائالا ئۆلگەن ۋاقتى ئۆزىدە مانا مۇنىچۇ سوراپتۇ. يەنى مۇسا ئەلەيھىسسالام چېغىدا مۇقەددەس زېمىندىن ئىبارەت بولغان بەيتۇل مۇقەددەسكە مانا ئازراق بولسىمۇ بۇ يەرگە نېمە قىلسۇن، پەلەستىنگە كىرىدىغان جايغا ئازراق بولسىمۇ يېقىن قىلسۇن دېگەن بۇنى ئارزۇ قىپتۇ. بۇنى تەلەپ قىپتۇ ئاللا تائالادىن. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك پەيغەمبەرنىڭ ئۆزى مانا مۇقەددەس زېمىننىڭ ئۆزىگە مانا يېقىن بولسىمۇ، ئازراق بولسىمۇ ئۆلگەن ۋاقتى ئۆزىدە يېقىن قىلسۇن دېگەندىن كېيىن، يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى ئۆزى، بىر ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق مۇقەددەس جايلارغا، ئاللا تائالا ئۆلگەن ۋاقتى ئۆزىدە مېنى ئاشۇ يەرگە يېقىن قىلسا، يا مەن ئاشۇ يەردە ئۆلۈپ كېتەي، ئاشۇ يەردە مەن ۋاپات بولۇپ كېتەي دەپ ئارزۇ قىلىنسا، مەن دەپنە قىلىناي دېسە، بۇ نېمە ئىكەن؟ ئىسلام دىنىمىزدە بۇ دۇرۇسكەن. ھەرگىز بۇ زىت، بۇ، يەنى ئىسلام دىنىمىزدىكى روھىغا زىت گەپچۇ ئەمەسكەن. نېمىشقا؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، چۈنكى مۇقەددەس جاينىڭكى ئۆزى مۇقەددەس بولۇشىدا، ئاللانىڭكى زىكرى، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرى، ئاللاغا قىلغان ئىبادەتنىڭكى ئۆزى ۋە ئاللاغا قىلىنغان ئىشلارنىڭ ئۆزى ناھايىتى جىق بولغان يەر. بۇ جىق بولغان يەرنىڭكى بىرسى كىم جىق قىلىدۇ؟ پەيغەمبەرلەر، ئەۋلىيالار، ئۆلىمالار، مانا ياخشى ئادەملەر ئۇ يەردە شۇ ئىشنى شۇ جىق قىلىدىغان گەپ. مانا بۇ ئېتىبارى بىلەن ئۇ يەر نېمە بولىدۇ؟ مۇقەددەس جايچۇ بولىدۇ. ئەمدى مۇقەددەس جاي بولغاندىكىن، مانا ئۇلۇغ جاي بولغاندىكىن، ئەمدى بۇ ئېتىبار بىلەن يەنە داۋاملىق يەنە زىكىر، تەسبىھ، ئىستىغپار، تائەت، ئىبادەت، مانا جىھاد، مۇشۇنداق ئىشلارنىڭكى ئۆزى ئۇ يەردە جىق بولغاندىكىن، ئۇ يەردە دۇئا، تىلاۋەت، قۇرئان ئوقۇش ۋە ئۇلار قىلغان دۇئالار جىق بولغان گەپ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن ئاندىكى بۇ ئادەمنىڭكى ئۆزىگە، مانا ئانىڭكى نېمىسى شۇ تېگىدۇ. يەنى ئۇ ئادەم دۇئا قىلىپ، ۋوي، مۇنداق قىلىپ بەرسە دېگەندىكىن، ئۇنىڭ يېنىدا ئۇ ئادەم تۇرغاندىكىن، ئۇنىڭ قارىتاما يەنە، دۇئانىڭكى بەرىكىتى ئۇ ئادەمگىچۇ يېتىدىغان گەپ، تېگىدىغان گەپ. مانا مۇنداق ئارزۇ قىلسا نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. بۇ ھەرگىز نېمە ئەمەس، بۇ خاتاچۇ ئەمەس دەيدۇ ئەمدى. شۇنىڭدەك بىزمۇ ئەمدى، مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، يەنى كىشى بولغان بولساق، ئۇ چاغىمىزدا ئاشۇنداق مۇقەددەس زېمىنلاردا، ھەرەملەردە، ئىچكى ھەرەم ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئۇ يەرگە بارالمىساڭ، يا باشقا بىر جاينىڭ ئۆزىدە ناھايىتى ئۇلۇغ جايلار باركەن. جىق زىكىر تەسبىھ ئېيتىلىپتۇ، ئىلىم ئوقۇلۇپتۇ، ئۆلىمالار جىق ئېيتىپتۇ، ياخشى ئادەملەر، ئەۋلىيالار، مانا جىق ئۆتكەن يەركەن، ھەم جىھاد ئىشلىرى جىق بولغان يەركەن. ئۇنداق بولغان بولسا، شۇ يەرنى ياخشى كۆرۈپ، مەن ئاشۇ يەردە ئۆلۈپ كەتكەن بولسامكىن دەپ ئۆلۈشنى ئارزۇ قىلىپ، ئاشۇ يەردە دەپنە قىلىنسا، بۇ ئىشچۇ نېمە ئەمەس، خاتاچۇ ئەمەس. ياكى ئۇ يەرگە يېنىپ قىپتۇ، يۆتكەپتۇ. مانا بۇ گەپمۇ بار. مانا باشقا يەردە ئۆلۈپ كەتسىمۇ، لېكىن ئۇ ئادەم ۋەسىيەت قىلىپ، مېنى ئاشۇ يەرگە يۆتكەپ كېتىڭلار دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. چۈنكى ئادەم ئايەت ئۆلۈپ كېتىش، ئايەت دەپنە قىلىش سەۋەبىدىن ئۇ يەردىكى ياخشى كىشىلەرنىڭكى قىلىنغان دۇئانىڭكى سەۋەبىدىن ما ئادەمگە نېمە قىلغان گەپ؟ يېتىپچۇ تۇرىدىغان گەپ. ئەمدى بۇ ھەدىس مانا كۆرۈنۈشى مۇشۇ. مانا بەزى ئازغۇن پىكىردىكى ئىنسانلار، مانا بۇ ئەقلانىيەتچى دەۋاتقان بەزى ئازغۇن مۇشۇ جەھمىي، خاۋارىج، مۇئتەزىلە دېگەن ئىنسانلار بۇ ھەدىستىكى زاھىرىغا نېمە قىلمايدۇ؟ ئۇنىمايدۇ. نېمە دەيدۇ؟ كۆرمەمدەك مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزى، مانا بىر پەرىشتە كەلسە، ئەزرائىل بۇ نېمىشقا ئۇرىدۇ؟ ئۇرغانلىقنىڭ ئۆزى ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىغا قارشى چىققانلىق بولمامدۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ. مانا دېگەندىكى بۇلار بۇنىڭكى زاھىرىنى نېمە قىلمايدۇ؟ چۈشەنمەيدۇ. بۇ يەردە ئاساسەن، بۇ يەردە ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى بۇ يەردە سىناش يۈزىسىدىن بۇ ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى نېمە قىلىدۇ؟ بۇ يەردە ئەۋەتىدۇ. مانا ئەۋەتىپ ئاللا تائالانىڭكى بۇ يەردە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بېرىشتا، باشتىنكى ئۆزىدە ئەۋەتىشتە، ئۇنىڭكى ئەجىلى رەسمىي شۇ ۋاقىتتا سېكۇنتلاپ توشۇپ، ئاندىن كېيىن مەن جېنىنى ئالىمەن دېگەنلىك مەقسەت ئۈچۈن ئەمەس. پەقەت سىناش. قانداقكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مەسىلەن، ھېلىقى، ئىككى پەرىشتە، بىرىنچى پەرىشتە كەلگەندەك، مانا بۇ يەردە نېمە قىلدى؟ ئىبراھىم ئەلەيھىسسالام بۇ يەردە سىنالدى. ئەگەر مۇسا ئەلەيھىسسالام ئەگەر ئەزرائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۇققان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنداق ئىشنى چۇ قىلمايتتى. قىلمىغاندىن كېيىن بۇ ئۇقماستىنلا قىپ قالدى. ئۇقماسلىق قىپ قالغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن سەن نېمە دەۋاتىسەن دەپ، ئۇ چاغدا ئۇرغان بولۇشىچۇ مۇمكىن. ئەگەر ئۇققان بولسا، ئۇ ئىشنىچۇ قىلمايتتى. ھەم ئاللا تائالا ئەزرائىل ئەلەيھىسسالامنى شۇ ۋاقىتتا ئەۋەتكەن ۋاقتى ئۆزىدە، رەسمىي شۇ سېكۇنتنىڭ ئۆزىدە ئەجىلى توشۇپ جېنىنى ئېلىش ئەمەس. پەقەت مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلىش؟ ئۇنى سىناش. قانداقكى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا پەرىشتىلەر ئەۋەتىش ئارقىلىق، بولمىسا ئىبراھىم ئەلەيھىسسالام باشتا بىلگەن بولسا، ئۇ چاغدا بىر قوچقارنى ئەكىرىپ، مەن بوغۇزلايمەن، ھەرقايسىڭ مېھمان بولغاندىكىن دېمەيتتى. يەنى دېمەك، ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى تەبىئىتىدە مەيلى ئۇ ياخشى بولسۇن، مەيلى تونۇسۇن، تونۇمىسۇن، زادى نېمە كىشى ئىدى، ئۇ مېھماندوست كىشى ئىدى. مېھماندوست كىشى بولغاندىن كېيىن تونۇمىغان كىشىلەرنىڭ ئۆزىگىمۇ، مانا ئاللا تائالا تونۇمىغان بىر كىشىنى، يەنى كىشى سۈپىتىدە بۇ پەرىشتىلەر ئەۋەتكەندىن كېيىن، مانا مەن نېمە قىلىمەن؟ ۋوي، بۇ ئەكىڭلار، قوينى ئەكىڭلار، ياكى قوچقارنى ئەكىڭلار، بوغۇزلاپ بۇنى نېمە قىلىمىز؟ مانا بۇ مېھمان قىلىمىز دەپ گۆشنى پىشۇرۇپ ئالدىغۇچە ئەكەلمەيتتى. ۋە ئۇنىڭدىن باشقا سۇلايمان ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە ئۇنىڭدىن باشقا مانا باشقا پەيغەمبەرلەرگە ئوخشايدىغان، مانا مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغىمۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى ھاياتىنىڭكى ئاخىرىدا جىبرىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مانا دىھيەتۇل كەلبى دېگەن ساھابىنىڭكى سۈرىتىدە ئاشۇنداق نېمە قىلغان، ئەكەلگەن. ئەۋەتكەن. ئەۋەتىش ئارقىلىق ئاندىكى دىن دېگەن نېمە؟ ئىمان دېگەن، بۇ يەردە ئىسلام دېگەن نېمە؟ ئىمان دېگەن نېمە؟ ئىھسان دېگەن نېمە؟ مانا مۇنى سوراش ئارقىلىق خەلققە تەلىم بېرىش يۈزىسىدە بۇنى نېمە قىلغان؟ ئەۋەتكەن. ئەۋەتىشتە ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنى چۈ بىلمىگەن. بىلمەي كېتىپ بولغاندىكىن ئاندىن كېيىن بۇنى نېمە قىلغان؟ ساھابىلەردىن سوراپ، بۇنى بىلەمسەن دېگەندە، ياق دېگەندىكىن بۇ پەرىشتە جىبرىئىل سىلىگە دىنىڭنى ئۆگىتىش ئۈچۈن كەلدى دېگەن. بۇ يەردە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ يەردە بىلمەستىن ئاشتاق قىلىشى ھەم ئاللا تائالانىڭكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بۇنداق قىلىشى ئۆزى ھۆرمەت. يەنى ھۆرمەت جەھىتىدىن شۇنداق قىلغان. چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئاللا تائالا ئالاھىدە بىر ئىمتىياز، ئالاھىدە بىر ھۆرمەت ۋە ئالاھىدە بىر ئۇلۇغلۇقنى شۇ بەرگەن. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى بېرىشى ئارقىلىق ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالامنى بىۋاسىتە قالغان ئىنسانلاردەك نېمە قىلمىدى؟ ئەكىپلا جېنىنى ئاپچۇ قىلمىدى. قىلماي قانداق قىلدى؟ ۋەجى تۇشنىكى ئالدىدا سىناپ، مەن مۇشۇ ئىشنى قىلدىكى، ئاندىن كېيىن، ھە، مەن ئۆلىدىكەنمەن دېگەن گەپنى ئۇ يەردە ئۇقتۇرغان بولدى. قانداقكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزى كېسەل بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، مانا قانداق قىلدى؟ ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئىختىيارنى بەرگەن. سەن ما دۇنيادا يەنە ياشامسەن ياكى ئۆلۈپ كېتەمسەن دېگەن ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رەفىقۇل ئەئلا، مەن ئۈستۈنكى ئالەمگە مېنى ھەمراھ بولۇشنى مەن ياخشى كۆرىمەن، ھازىر ئۆلۈپ كېتىمەن دېگەننى نېمە قىلغان؟ تاللىغان. مانا ئىنسانلار بىلەن پەيغەمبەرلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر ئوخشىماسلىق مانا بۇ. بۇ نېمە؟ ئاللانىڭكى بۇ پەيغەمبەرنى ھۆرمەتلەش، ئىززەتلەش يۈزىسىدىن بولغان ئالاھىدە بىر ئىنئامنىڭكى نېمىسىدىن بولىدۇ؟ قاتارىدىنچۇ بولىدۇ. بۇ يەردە ئاللا تائالا مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قېشىغا بىر ئەزرائىل ئەلەيھىسسالام ئەۋەتتى دېگەنلىكنىڭكى ئۆزىدىن ھەرگىز جېنىنى ئال دېمەكچى ئەمەس. يەنى بۇ يەردە ئەۋەتتى دېگەن جېنىنى ئال دېگەن ئەمەس. يەنى شۇ يەرگە بارغاندىن كېيىن بۇ بىر سىناپ بېقىش. ھەم ئۇنىڭكى ئەجىلىنىڭكى يېقىن قېلىپ قالغانلىقىنى نېمە قىلىش، بۇ يەردە ئۇقتۇرۇش. ئالاھىدە مانا مۇسا ئەلەيھىسسالامغا قىلغان بۇ نېمە بۇ؟ ئىمتىياز ۋە بىر ئالاھىدىلىك ۋە ئىنئامنىڭكى قاتارىچۇ بولىدۇ. ئەمدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىچۇ بىلمەيتتى. بىلمەيلا مۇشتاقچۇ بولغان. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن نېمە قىلغان؟ بۇنى بىلىپ، ئاندىن كېيىن قانداق قىلىمەن ئۇنداق بولسا دېگەن ۋاقىت يۈزىدە، ئەگەر ياشايدىغان ئىشىڭ بولسا، سەن قولۇڭنى مۇشۇ كالىنىڭكى دۈمبىسىگە قوي. ئۇنىڭكى قولۇڭدىكى تەختىدىكى ئاشۇ تۈك قانچە بولغان بولسا، مەن شۇ يىل ھەر بىر تۈكنىڭكى بىر يىلىنى بېرىمەن دېگەندە بۇنىچۇ ئۇقتۇرغان. ئىختىيارىي ھالەتتە، يەنى مۇنداق بىر، نېمە قىلىش، بۇنى مەسلىھەت، يەنى ئۇقتۇرۇش ئاساسىدا بۇنىچۇ مۇشۇلارچۇ سىنىغان. سىنىغاندىن كېيىن مۇشۇنداقچۇ دېگەن. دېگەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ئاندىن ئۇقۇپ، مەن ئۇنداق بولسا مەن ھازىر ئۆلۈپ كېتىمەن دېگەن. نېمە ئۈچۈن بۇنداق دۇئانى قىلىدۇ مۇسا ئەلەيھىسسالام؟ چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بەنى ئىسرائىل يەھۇدىيلارنى مىسىردىن، مانا بەيتۇل مۇقەددەس، مۇشۇ تۇرى سىنا، ھازىر سىنا يېرىم ئارىلى دەيمىزغۇ، ئاشۇ يەرگە چىققان ۋاقتى ئۆزىدە، مانا ئاللا تائالا سىلەر پەلەستىنگە كىرىڭلار دېگەن نېمە قىلغان؟ بۇيرۇغان. بۇيرۇغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەھۇدىيلار مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇيرۇققا ئۇنىماي، ئۇ يەردە جاببارىنلار باركەن، ئۇ يەردە زالىملار باركەن. بۇ زالىملار بولغاندىن كېيىن بىز ئۇ يەرگە كىرسەكچۇ بولمايدۇ. بىز قورقىمىز. ئانداق بولغاندىن كېيىن سەن، فەزھەب ئەنتە ۋە رەببۇكە. ئانداق بولغاندىن كېيىن سەن ۋە سېنىڭ رەببىڭ ئىككىڭلار، سىلەر بېرىپ سىلەر ئۇرۇشۇڭلار، بىز ما يەردە تۇرۇپ تۇرىلى دەيدۇ. دېگەندىن كېيىن مانا مۇشۇ بۇيرۇققا ئاساسەن، خىلاپلىق قىلغانغا ئاساسەن، ئاللا تائالا بۇلارنى 40 يىل ئاشۇ سىنا يېرىم ئارىلىنىڭكى چۆلدە قايدۇرۇپ، ئۇ يەر كۈندە ماڭىدۇ، ماڭىدۇ، ئۇ يەردە چىقالمايدۇ. چىقالماي 40 يىل ئۆتۈپ، ئۇ يەردە ھارۇن ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدۇ باشتا. ئۇنىڭدىن كېيىن شۇڭا چىقماي، شۇ مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدۇ. مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىپ، ئاندىن كېيىن شۇ مىسىردىن چىققان چوڭلارنىڭ ئۆزى ھەممىسى ئۇ يەردە ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇنىڭكى ئورنىغا ئاندىن كېيىن ئۇ يەردە تۇغۇلغان، يولدا تۇغۇلغان، ئۇ سىنا يېرىم ئارىلىغا كەلگەندىن كېيىن تۇغۇلغانلار بۇ ياشلار چوڭ بولۇپ، شۇڭا ئاللا تائالا يۇشا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىش ئارقىلىق، ئانىڭدىن كېيىن پەلەستىنگە بۇلار باشلاپ كىرىپ، ئاندىن پەلەستىننى نېمە قىلىدۇ؟ بەيتۇل مۇقەددەسنى ئۇ يەردىن شۇ پەتھى قىلىدۇ. ئەمدى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇنى، مانا، بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىگە ئازراق بولسىمۇ بىر تاشنى ئالسا نەگە چۈشىدۇ؟ مېنىڭكى ھازىرقى جايىم. مانا شۇنچىلىك بولسىمۇ ماڭا يېقىن قىلسىلا، دېدى. نېمىشقا دېدى؟ چۈنكى ئاللا تائالا بۇ يەردە بۇيرۇقنى ئاشتاق قىلغاندىكىن، ئۇلارنىڭكى سەۋەبى بىلەن ئۇ يەرگە كىرمىگەندىكىن، ئاللا تائالا ئۇ يەر مۇقەددەس زېمىنغا كىرىڭ دېگەن ئۇلۇغ جاي بولغاندىكىن، ھېچ بولمىدى دېگەندە، مېنى ئاشۇ يەرگە بولسىمۇ يېقىن بىر جايغا قىلسىلا، دەپ مۇشتاق نېمە قىلغان؟ ئۇنىچۇ ئاللادىنچۇ سورىغان. ئەمدى نېمە ئۈچۈن بۇ يەردە مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەيتۇل مۇقەددەسكە ئەكىرسىلە دەپ دۇئا قىلمايدۇ دېسە، چۈنكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەلەستىندە ناھايىتى زالىم بىر پادىشاھلار باركەن، يەنى بىر ھاكىمىيەت. مانا بۇ ھاكىمىيەتنىڭكى نېمىسىدە ئۇ چاغنىچۇ ئەمەلگە ئاشمايدىكەن. ئەمەلگە ئاشمىغاندىكىن شۇڭا ئۇ دۇئانى قىلماي، ھېچ بولمىدى دېگەندە، مەن ئۆلۈپ كەتكەن مۇشۇ ھازىرقى زېمىنىم بىلەن، مەن زېمىنىم ۋاقتى ۋە يېرىمنىڭكى ئۆزىدىن ھېچ بولمىدى بىر ئەدە بىر تاشنى ئاتساق قانچە، 2 كىلومېتىر، 3 كىلومېتىرمۇ يا 1000 مېتىرمۇ، شۇنداق بولسىمۇ، ئازراق بولسىمۇ يېقىن تۇرۇپ، شۇ مېنى جېنىم شۇ يەردە ئالغان بولسۇن ئىكەن، ھە، دېگەن بۇ ئارزۇ ئارماننىچۇ قىلغان. ئەمدى ئارزۇ ئارماننى نېمە قىلغان؟ ئەمدى بۇ يەردە نېمىشقا مۇسا ئەلەيھىسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆلگەن ۋاقتى ئۆزىدە، مانا ئاللا تائالا ھارۇن ئەلەيھىسسالام باشتا ئۆلۈپ كەتكەن ئاكىسى. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەن. ھارۇن ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆلگەن ۋاقتى ئۆزىدە ئۇنىڭكى نەگە دەپنە قىلىشنى قىلىنغانلىقىنى ئۆزىنى بۇ يەھۇدىيلاردىن ئۇنى سۇققان. ئاللا مەخپىي قىلغان، ئۇقتۇرمىغان. ھەتتا ئۇققان ئادەمنىڭكى ئۆزىنىمۇ مانا ئاللا تائالا بىر نېمە قىلىپ، ئەقىلدىن، يەنى كۆتۈرۈپ، مۇشتاق ئۆلۈپ، نېمە قىلىپ كەتكەن دېگەن رىۋايەت بار. مانا مۇشتاق بولغان. مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دەپنە قىلىنغان قەبرىسىنىڭ نەدە دەپنە قىلغانلىقى ئۆزىنى ئۇنىچۇ نېمە قىلغان؟ ئاللا تائالا مەخپىي تۇتقان. نېمىشقا؟ چۈنكى يەھۇدىيلارنىڭكى 300-400 يىل مۇشۇ پىرئەۋندىن ئىبارەت بولغان بۇ زالىمنىڭكى ھاكىمىيىتىنىڭ تەھتىدە مۇستەملىكە ياشىغاندىن كېيىن، بۇلار ئەسلى مۇشرىك، بۇلار كالىغا ئىبادەت قىلغان خەلق. بۇ كالىغا ئىبادەت خەلق قىلغان بولغاندىكىن، بۇنىڭكى تەسىرىدە بۇلار مۇشرىكلىق ئېتىقادىغا ناھايىتى يېقىنتى. شۇڭا يولدا بىر كالىغا بىر ئادەمنى مۇشۇ ئىبادەت قىلىپ قالغان، ئىبادەت قىلغانلىقىنى كۆرۈپ، بۇلار نېمە دېگەن؟ يا رەببى، ھەي ئاللا تائالا، بىزگىمۇ مۇشۇلارنىڭكى خۇداسى بار، ئەمدى بىر توپاقنى، بىر كالىنى ئىبادەت، بىر ئىلاھىمىز دەپتۇ. بىزگىمۇ مۇشۇنداق قىلسىلا دېگەن مۇشۇ گەپنىچۇ دېگەن. مۇشۇنداق دەرىجىدە بولغان، مۇشۇ مۇستەملىكە دېگەن شۇنداق بولىدۇ. شۇنداق دەرىجىدە ئاشتاقچۇ بولۇپ كەتكەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇنى بىلگەندىن كېيىن، شۇ بۇ ئىككىيلەننىڭكى قەبرىسىنىڭكى ئۆزىنى يەھۇدىيلارغا مەخپىي تۇتقان. شۇڭا يەھۇدىيلار بۇلار مۇسا ئەلەيھىسسالام بىلەن ھارۇن ئەلەيھىسسالامنىڭ قەبرىسى نەدە ئىكەنلىكىنى ئۇقمايدۇ. بۇلار ئىختىلاپ. بەزى يەرنىڭ ئۆزىدە پەلەستىندە بارتى، ئۇ يەردە بارتى، بۇ يەردە بارتى ئۇقمايدۇ. ھەممىسى خاتا. شۇ مۇسا ئەلەيھىسسالامنىڭكى قەبرىسىنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ مىراج چىققان ۋاقتى ئۆزىدە، مانا پالان يەردە ئىشتە ناماز ئوقۇغانلىق دېگەن بۇ يەردە كۆرگەن. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا پالان يولنىڭكى پالان يېرىدە، تۇرى سىنانىڭكى دەيدۇ، ئەمدى تۇرى سىنادا ما رىۋايەت بولمىسۇن. تۇر دېگەن تاغنىڭكى يېنىدا بىر يەردە بىر يول بار، شۇ يەردە بىر دۆڭ بار، قىزىل. ئاشۇ يەرنىڭ يېنىدا مەن ئەگەر ئاشۇ يەردە بولسام، مەن كۆرسىتىپ قويدۇم دېگەنچۇ، مۇشتاقچۇ بولغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن كۆرسىتىپ قويدۇم دېگەندىن كېيىن، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى يەھۇدىيلار بىلمەيدۇ ئۇنى دېگەن گەپ. ئەگەر يەھۇدىيلارغا ئاللا تائالا بىلدۈرۈپ، ئاشۇنداق نورمال ھالەتكە ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئاشۇ مۇسا ئەلەيھىسسالام، ھارۇن ئەلەيھىسسالام قەبرىسى قوتۇرۇپ، ھەممىسى شۇ يەرگە ئىقتىدا قىلىپ، مۇشرىك بولۇپ، دىنسىز بولۇپ، مۇشتاقچۇ بولۇپ كېتىتتى دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ ئەمدى. يەنى بۇ يەردىكى دەرس، مانا مۇسا دەرسنىڭكى ئاساسىي، مۇسا ئەلەيھىسسالام ئاشۇنداق مۇقەددەس زېمىنغا مېنى يېقىن قىلغان بولسا ئىكەن دەپ ئاشۇنداق ئارزۇ ئارمان قىپتۇ. بۇ دۇرۇسمۇ؟ دۇرۇس. يەنى باشقا بىزمۇ ئاشۇنداق جايغا قىلساق، مېنىڭ ئاشۇ بىر ئۆلۈپ كەتكەن بولسا، ئاشۇ نېمە قىلغان بولسا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ دەيمىز ئۇنى؟ دۇرۇس بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ دەيمىز، دەيدۇ ئەمدى. بابۇ دەفەنى بىللەيلى. بۇ دەپنە قىلىشنىڭكى بابىدۇر كېچىدە. ئەمدى بىر ئادەم ئەسلى ئۆلۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدە كۈندۈز دەپنە قىلىش ناھايىتى نېمە ياخشى. ئەسلى ئادەت شۇ. چۈنكى كۈندۈز دەپنە قىلغان ۋاقتى ئۆزىدە ھەممە ئادەم مانا مەئىشەت، يەنى تۇرمۇش ئىشلىرى قىلىدىغان بىر ۋاقىت بولغان، زامان بولغاندىكىن، شۇ زاماندا ھەممە ئادەم شۇ بولىدۇ. ئەمدى كېچە دېگەن نېمە؟ راھەت ئالىدىغان ۋاقىت. راھەت ئالىدىغان ۋاقىت بولغان بولغاندىكىن، ئۇ يەردە ئادەملەرنىڭكى جىنازىگە جىق كېلىشنىڭ ئېھتىمالىچۇ ناھايىتى ئاز. ئۇنداق بولغاندىكىن، كۈندۈزى قىلماي، مەسىلەن، كېچىسى دەپنە قىلىپ قالسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا ئەمدى ئىككى خىل كۆز قاراش بار. بەزى ئۆلىمالىرىمىز بولمايدۇ. كېچىدە دەپنە قىلىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا بىر ھەدىسلەر بار. شۇنىڭغا ئاساسەن، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەم توسۇپتىكەن، ماڭا دېسەڭ بولمامدۇ دېسە، كېچە قىلىۋاتقانتۇق يا رەسۇلاللا دېگەندە، ئۇنداق بولغان بولسا بۇنىڭدىن كېيىن ئۇنداق كېچىسى دەپنە قىلماڭلار دېگەنلىكتەك مەزمۇندا باشقا مۇھەددىس ئالىملار رىۋايەت قىلغان ھەدىس بار. بۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز كېچىسى دەپنە قىلسىچۇ بولمايدۇ دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ قارايدىكەن. بۇ تازا ئوبدانچۇ ئەمەس. ئەمما ئىمام بۇخارىي كېچىسى دەپنە قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. چۈنكى تۆۋەندە دېيىلگەن ھەدىسكە ئاساسەن ھەم ئىمام بۇخارىينىڭكى دەپنە قىلسا بولمايدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقاننىڭ ئۆزى، ئۆزىنىڭكى مېنىڭكى شەرتىم چۈشمىگەن ھەدىس بۇ. مەن ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلمايمەن، ئۇنىڭغا ئاساسەن ھۆكۈم چىقارمايمەن دەپ مۇشۇنداقچۇ دەيدىكەن. يەنى دېمەك، كېچىسى مانا بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، زۆرۈر بىر ئىشلار بوپتۇ. ئۇنداق قىلمىسا بولمايدىكەن، ئالدىراپ ياكى باشقا ئىشلار بولۇپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە ئۇ دۇرۇس. ۋە دەپنە قىلىنغان ئىدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى كېچىسى دەپنە قىلىنغان ئىدى. يەنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك بىر زاتنىڭكى ئۆزىنى كېچىسى دەپنە قىلىنىپتۇ. مۇنداق دەپنە قىلىنسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئوسمان ئەبى شەيبە. دېدى ئوسمان، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە جەرىر، جەرىر بولسا شەيبانىدى، شەيبانى بولسا شەئبىدى، شەئبى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى ئىبن ئابباس، ناماز ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەمگە بىر نېمەسىدىكى دەپنە قىلىنغان ئىدى، ئۇ ئادەمنى كېچىسى. كېچىسى دەپنە قىلىنغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمگە نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇدى، جىنازا نامىزى. ئانداق بولغاندىن كېيىن كېچىسى دەپنە قىلىنغان ئادەمنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇغاندىن كېيىن، بۇ نېمە قىلغىنىڭلار؟ بۇ كۈندۈز كېچىسى نېمە ئۈچۈن ئۇنداق دەپنە قىلماڭلار دېمەستىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ؟ ھە، ئۇمۇ بوپتۇ دەپ، مەن قاتنىشالماپتىمەن دەپ، ھەم باشقا ئۆتۈپ كەتكەن ھەدىسكە ئاساسەن، ئۆزى قانداق قىپتۇ يەنە؟ ئۆزى نامازچۇ ئوقۇپتۇ. يەنى دېمەك، مانا كېچىسى دەپنە قىلغان ئادەمگە، شۇنداق دەپنە قىلساق نېمە ئىكەن ئۇ؟ كېچىسى ئۆلۈپ كەتكەن ئادەمگە يەنە جىددىي مۇشۇنداق ئىشلار بولغان بولسا، ئۇ چاغدا قىلغىنىمىزچۇ بولىدىكەن. شۇنىڭ بىلەن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى، مانا جانازا نامىزى ئوقۇيمىز دەپ نېمە قىلدى؟ تۇرغانتى. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام سورىغان ئىدى بۇ كىشىدىن. بۇ كىشىدىن سورىغان ئىدى. قېنى ئۇ كىشى؟ مەسىلەن، مەسچىت سۈپۈرىدىغان ئادەم. قېنى كۆرۈنمەيدىغۇ بۇ ئادەم؟ قېنى؟ دەپ مۇشۇنداق نېمە قىلغان ئىدى، ما قىسقا، باشقا رىۋايەتكە ئاساسەن. دېگەندىن كېيىن دېدى، ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياكى دېدى، مەن ھازا، يەنى كېتىپ بېرىپ قاراپ باقسا، يەنە باشقا نېمە ئاساسەن، بىر قەبرىستان پەيدا بولۇپ قالغان. شۇنىڭ بىلەن بۇ يېڭىدىن پەيدا، ئۆزىنىڭ خەۋىرى يوق. ئۇنداق كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ كىم بۇ دېگەن ۋاقىتتا دېدىلەر ئۇلار، پۇلان ئادەم ئىدى، بۇنى ئۆتكەن كېچە مانا نېمە قىلىنغان، دەپنە قىلىنغان دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ناماز ئوقۇدىلار دەيدۇ ئىبن ئابباس. مانا ئۇ ئادەمگە نامازچۇ ئوقۇدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىلەرچۇ ناماز ئوقۇدى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا ئەبۇ بەكرى ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ما ئادەمگە كېچىسى دەپنە قىلغاندىن كېيىن ناماز ئوقۇپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كېچىسى دەپنە قىلساق نېمە ئىكەن؟ ئۇ خاتا ئەمەس، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. قاراپ باقساق، ھەممە ئادەم يىغىلىپتۇ ياكى جىددىي. چۈنكى سەلەپلەرنىڭكى زامانىدا، ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بۇ ئادەملەر ئۆلۈپ كەتسە، ئۇنچىكىدەك ھازىرقىدەك ئادەم جىق كەلسۇن ۋە ھاكازا دەپ ساقلايدىغان ئىش يوق. ئۆلگەن ھەممە ئادەملەر ئاپىرىپ نېمە قىلىدىغان گەپ، ئۇنى دەپنە قىلىدىغان گەپ. چۈنكى مانا يۇقىرىقى ھەدىسكە ئاساسەن ئىشتىكى ئالدىراپ قىلىڭلار ھەم دېگەندىكىن، بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ چۈشىدۇ. چۈنكى بۇ يەردە تۇرۇشنىڭ ھاجىتى يوق. ئۇ دۇنياغا ئاپىرىپ شۇ ئىشنى تۈگىتىۋېتىش كېرەك يەنى. بابۇ بىنائىل مەسجىدى ئەلەل قەبرى. بۇ مەسچىتنى قەبرىنىڭكى ئۈستىگە ياساشنىڭكى ھۆكمىنىڭكى بابىدۇر. يەنى مەسچىتنىڭ ئۆزىنى قەبرىنىڭ ئۈستىگە ياساپ، مانا مۇشتاق قىلسا بولامدۇ، مانا بولمامدۇ؟ ئەمدى يۇقىرىدا بىر باب ئۆتتى. بولامدۇ، بولمامدۇ، مۇشۇنداق قىلسا، مانا قانداق بولىدۇ؟ يەنى مەسچىت ئۇنىڭغا ئوخشاش ئىبادەت نېمىسى ئوبدانچۇ ئەمەس. ئەمدى مانىڭدا قەبرىنىڭكى ما بابنىڭ ئۆزىدە قەبرىنىڭ ئۈستىگە بىر ئادەم مەسچىت قىلىپ ياساپتۇ. ياساپ مۇشۇنداق قىلسا نېمە مەكرۇھ. ئۇ نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ھەدىس بايان قىلىپ مالىك، مالىك بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۆزىنىڭ ئاتىسىدىن، ئاتىسى بولسا ئائىشەمدىن. دېدى ئائىشەم، ئۇ ۋاقىتتا ئاغرىپ قېلىۋىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاغرىپ قېلىۋىدى. يەنى ئۆزىنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا. مانا دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بەزى ئاياللىرى بىر چېركاۋنىكى كۆردىلەر، ئۇلار ئۇ چېركاۋنى ھەبىس ئىللىكى زېمىنىدا. مانا ئەرەبىستاننىڭكى زېمىننىڭكى ئۆزىدە مانا بولغان بىر چېركاۋ باركەن. ئۇنىڭغا نېمە دېيىلىدىكەن؟ ئىسمى مارىيە دېيىلىدىكەن. مانا مارىيە دەپ ئاتالغان ئەرەبىستاندىكى زېمىندا بىر چېركاۋ باركەن. شۇ چېركاۋنى ئۇلار كۆرۈپتىكەن. كۆرگەندىكىن شۇڭا بۇ چېركاۋنىڭ گېپىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى ئاياللىرىنىڭ ئۆزى بۇ گەپنىچۇ دېدى. ۋە بولغان ئىدى ئۇممۇ سەلىمە، ئۇممۇ ھەبىبە رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار مانا كەلگەن ئىدى، ئەرەبىستاننىڭ زېمىنىغىچۇ كەلگەن ئىدى. ئەمدى بۇلار كېلىشنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەككىدە ۋاقىتنىڭ ئۆزىدە ئىككى قاتار ئەرەبىستانغا ئىككى قېتىم ئادەم ئەۋەتىدۇ. يەنى، مۇھاجىر، يەنى كەمبەغەل، تۆۋەن مۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىنى بىرىنچى قېتىم 20 نەچچىمۇ شۇنداق، يەنە بىر قېتىم ئۇنىڭ جىقاراق، بۇنىڭدا، ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بار، ھەم شۇنىڭدەك يەنى جەپەر ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا باش بولىدۇ. بۇنى ئۇلار ئەۋەتىدۇ. ئۇ مۇشرىكلارنىڭ ئۆزى بەك قىستاپ، ئۇنى جاپاسى يەپ، مۇشتاق ئۇرۇپ، ئاشتاق قىلىپ كەتكەندىكىن. شۇڭا شۇ قاتاردا، مانا بۇ يەرلىكى، شۇ قاتاردا ئۇممۇ سەلىمە، ئۇممۇ ھەبىبە رازىياللاھۇ تائالا ئەنھۇمالار باركەن. شۇنىڭ بىلەن دېدى دەيدۇ ئەمدى. بۇ ئىككىيلەن شۇ چېركاۋنىڭكى گۈزەللىكى ۋە چېركاۋدىكى بولغان سۈرەتلەرنىڭكى ئۆزىدىن شۇنىڭ گېپىنىچۇ دېدى. ئەمدى خىرىستىيانلارنىڭكى چېركاۋ ناھايىتى چىرايلىق ياسايدۇ. مانا مۇشۇ يەردە مەن، نېمە بولغان بولسا، مۇشۇ يەردىمۇ شۇنداق. مۇشۇ يەردىمۇ ھازىرمۇ شۇ. ناھايىتى چىرايلىق ياسايدۇ. ئۇنىڭدىن باشقا چېركاۋ كىرگەن ئادەم گويا بىر سۈرەتنىڭ ھەممىنى، ئىنسانلارنىڭ سۈرىتىنى ئاشۇ ئەكىپ قويغاندەك، پۈتۈن تورۇستىن تارتىپ تاملىرى ھەممە سۈرەتلەر شۇنداق سىزىقلىق، سۈرەت چاپلاقلىق ياكى سۈرەتنى سىزىدۇ، بوياق قىلىپ ئاشتاق قىلىقلىق. بۇ ياققا قارا، بۇ ياققا قارا، مۇسا ئەلەيھىسسالام، ئىسا ئەلەيھىسسالامنىڭ سۈرىتى. يەنە بىر ياققا مەريەم ئەلەيھىسسالامنىڭ سۈرىتى. مەريەم ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق، يەنى ئىسا ئەلەيھىسسالام كىچىك ۋاقتى مۇشۇنداق تۇتقانلىق. ۋە ئۇنىڭدىن باشقا ھەر ئۆتكەن پوپلارنىڭكى سۈرىتىنى ئەكىپ ئاشاق قىلىپ. بۇنىڭغا قاراپ، بۇلار ئىبادەت قىلغان جايمىدۇ؟ بۇلار بۇنىڭغا ئىبادەت قىلغانمىدۇ ياكى ئاللاغا ئىبادەت قىلغانمىدۇ دەيدىغان ھالەت شۇ كېلىپ قالىدۇ. مانا مۇشۇ ياۋروپا ئۇ يەر بۇ يەردىكى ۋە باشقا يەردىكى چېركاۋلار ئاشۇنداق ھەممىسى. ناھايىتى چىرايلىق، يەنە دەيلى، سۈرەت ئەكىپ ئاشۇنداق نېمە قىلغان. مۇشۇنداق گەپنى دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئۇلائىكە شىرارۇل خەلق ئىنداللا. شۇ بىلەن دېگەندىكى قانداق قىلدى؟ شۇ بىلەن، بېشىنى كۆتەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بېشىنى كۆتۈرۈپ دېدىكى، ئۇلائىك، مانا ئاشۇ سۈرەت، يەنى چېركاۋنىڭ ئىچىدىكى جىق جىق سۈرەتلەر بار. شۇ رەسىم، شۇ سۈرەتلەر قاچانكى ئۇلارنىڭكى ئىچىدىن بىر ئادەم، ياخشى ئادەم ئۆلسە، مانا ياسايدۇ، ئۇلارنىڭكى قەبرىسىگە مەسچىت ياسايدۇ. مانا ئۇلارنىڭكى قەبرىسىگە مەسچىتنى ياسايدىغان ئەڭ نېمە كىشىلەر ئۇ؟ ئەسلى بۇرۇن ياخشى كىشىلەر. ياخشى كىشى بولغاندىن كېيىن ئۇنىڭ سۈرىتىنى ئەكىپ، ھازىر مانا چېركاۋغا ئاكىرىپ قىلدى. قىلغاندىن كېيىن بۇلار نەدە ئۆلگەن بولسا، شۇ يەرگە ئاپىرىپ مەسچىتنى، چېركاۋنى ياساپ، مانا ئاشۇ يەرگە قىلغان ئاشۇنداق نېمىلەر بولغان كىشىلەر. ئاندىن كېيىن ئۇلار ئۇ نېمىنىڭكى ئۆزىدە، مەسچىتنىڭكى ئۆزىگە شۇ سۈرەتنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ سۈرىتىنى تارتىدۇ. يەنى ئاشۇ يەرگە نېمە قىلىپ، قەبرىسىنى ياساپ، ئاشۇ ئۆلگەن، قەبرىستانلىقنىڭكى ئۆزىگە، ئۇنىڭ ئۈستىگە ئاندىكى مەسچىت ياسىغان ۋاقتى ئۆزىدە شۇ ئادەمنىڭكى سۈرىتى ۋە ئۇنىڭدىن باشقا يەنە پالان ئادەم، ئىسا ئەلەيھىسسالام، ۋاي مۇسا، نېمە، ئىسا ۋە ئۇنىڭدىن باشقا مانا مەريەم، ئاپىسى مانداق قىلغان دەپ ئولتۇرۇپ، ئۇنىڭ سۈرىتى مۇشۇنداق نېمە قىلغان، ئۇلار قىلغان. مانا مۇشۇنداق كىشىلەر بۇلار. دەپ، ئۇلائىكە شىرارۇل خەلق ئىنداللا. مانا ئاشۇ سۈرەتنى ئاشۇنداق پەيغەمبەر ئۆلۈپ كەتسە، ئۇنىڭ قەبرىسىنىڭ ئۈستىگە قەبرىنى، مەسچىتنى ياساپ، مانا ياساپ، شۇنىڭ بىرلىكتە ئاندىكى ياخشى ئادەم، شۇ ئۆلۈپ كەتكەن ئادەم سۈرىتىنى ئاياغ سىزىپ، مانا ئۇنى تارتىپ، ئۇنىڭدىن باشقا، يەنە باشقا ئادەملەرنىڭ سۈرىتى قىلغان ئاشۇ كىشىلەر ئاللانىڭكى دەرگاھىدىكى ئەڭ ناچار، ئەڭ ئەسكى كىشىلەر بۇلار. كىشىلەر بولۇپ، ئاندىن قىيامەتتە نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ھە، ئۇنداق بولسا مانا سۈرىتى سەن تارتتىڭ، سەن سىزدىڭ، ئۇنداق مانا جان كىرگۈز دەيدىغان گەپ. ئەمدى جان كىرگۈز دەپ مۇشۇنداق دېيىشى، نېمىشقا ئۇلارغا مېنى خۇدايىڭ ماشۇ، ئىلاھىڭ ماشۇ دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا ئىلاھى ماشۇ بولغان بولسا، ئىلاھقا سەن مۇشۇنداق سىزغاندىن كېيىن ئانى جان كىرگۈزۈپ باق، بىر نەرسە جان كىرەمدۇ، كىرمەمدۇ دەپ ئاشۇنداقچۇ دەيدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، مانا دېمەك، يەنى مەسچىتنىڭكى، مانا ئاشۇ نېمە، قەبرىستانلىقنىڭكى ئۈستىگە، بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، قەبرىستانلىقنىڭ ئۆزىگە، قەبرىسىنىڭ ئۈستىگە مۇشۇنداق مەسچىت ياساپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئەمەس؟ توغرىچۇ ئەمەس. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا مۇشۇ ھەدىستە نېمە قىلغان؟ بۇنى تەنقىدلىگەن دەيمىز ئەمدى. بۇ بىر كىشىنىڭكى بابىكى كىردى ئۇ كىشى ئايالنىڭكى قەبرىسىگە. مانا يات بىر ئايالنىڭكى قەبرىسىگە بىر ئەر كىشى، مانا يات بىر ئەر كىشىنىڭكى ئۆزى دەپنە قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق قەبرىستانغا قويسا بولامدۇ، بولمامدۇ؟ دېسە، بۇ نېمە؟ بولىدۇ. ئەسلىدە ئايال كىشى نېمە ئۇ؟ نامەھرەم. يەنى يات ئەر كىشىنىڭكى ئۆزىگە نىسبەتەن نامەھرەم بولىدۇ. ئۆزىنىڭكى بالىۋاقىلىرى، ئېرىدىن باشقا ھەممىسىنىڭكى ئۇ يەردە تۇتۇپ، ئۇنداق بىر نەرسە قىلىشى يا قالىشى دۇرۇس ئەمەس، ھايات ۋاقتى ئۆزىدە. ئەمدى ئۆلگەندىن كېيىنمۇ ئاشۇنداق. مانا مۇشۇنىڭغا ئاساسەن، شۇ بەزى نېمىلەر، مانا ساھابىنىڭكى ئۆزى، مەسىلەن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەنلىرىدەك، ئۆزىنىڭكى ئايالىنى ئۆزى نېمە قىلغان؟ دەپنىچۇ قىلغان. دەپنىچۇ قىلغان. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، ئەمدى دەپنە قىلغان. بۇنىڭغا ئاساسەن شۇڭا بەزى ئادەملەر دەيدۇ، ئۆزى ئاياللىرى ئۆزى قىلىش كېرەك دەيدۇ. يەنە بەزى كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز، ياق، ئۇنداق قىلمىسىمۇ بولىدۇ. ئەسلى شۇنداق قىلىش كېرەك. ئۇنداق قىلماي، يا ئۇ ئادەم ئاجىز ياكى ياشىنىپ قالغان، ئانداق بولۇپ قالغان بولسا، باشقا ئادەمچۇ قىلسا بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قىزىنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئېرى بولۇپ تۇرۇقلۇق باشقا بىر ئادەمنى سەن كىرىپ مانا شۇ قەبرىنىڭ ئىچىگە نېمە قىلغىن، قويغىن دېگەن، دەپ مۇشۇنى شۇ دەيمىز ئەمدى. شۇڭا ئايالنىڭكى دەپنە قىلىشتا ئايالنى باشقا ئادەم كىرىپ، چۈنكى ئاياللار كەلمەيدۇ ئەنە. ئۇنداق بولغاندىكى دەپنە قىلسا نېمە ئىكەن، دۇرۇس ئىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇھەممەد ئىبن سىنان. دېدى مۇھەممەد، ھەدىس بايان قىلدى بىزگە پۇلەيھ ئىبن سۇلايمان. دېدى ئۇ پۇلەيھ، ھەدىس بايان قىلدى بىزگە ھىلال ئىبن ئەلى. بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس، بىز شاھىت بولدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزىغا نېمە بولدۇق؟ مانا جىنازا نامىزىغا بىز شاھىت بولدۇق. ۋاھالبۇكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئولتۇرغۇچى ئىدى قەبرىنىڭ ئۈستىدە. قەبرىنى كولاپ بوپتىكەن، شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرىدىكەن، بىز شۇ يەردە شاھىت بولدۇق. ۋاي، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىز ئۆلۈپ كېتىپتۇ. شۇڭا ئۇلار كۆردۈم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى كۆزى مېنى ياش شۇ چىقىدۇ. ياش تېمىتىدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەل فىكۇم. ئەمدى ئايال ئۈستىدە تۇرغاندىن كېيىن ئەمدى ئەكەلدى كۆتۈرۈپ، ئەكەلگەندىن كېيىن شۇ قەبرىنىڭ ئىچىگە قويماقچى. شۇ ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىلىنىڭكى ئىچىڭلىدىن بىر كىشى بارمىكى، مانا مۇقارىپ قىلمىدى ئۇ كىشى بۈگۈن كېچە. يەنى مۇقارىپ قىلمىدى دېگەن ئاياللار، ئۆزىنىڭكى يەنى ئايالى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمىگەن مۇشۇنداق كىشىلەر بارمۇ دەپتۇ. ما يەردە ئەمدى يۇقىرىدىمۇ ھەم ئۆتۈپ كەتتى. ئەمدى بۇ يەردە قارەپە يۇقارىب، مۇقارىپ دېگەن گەپ، يېقىنلاشتى دېگەن گەپ، يەنى قىلدى دېگەن گەپ. بۇ يەردە بىر گۇناھ دەيدۇ، ئەمدى گۇناھ دېگەن گەپنىڭ ئۆزى ئەمدى مۇنداق بىر رىۋايىتىمۇ بار. ئەسلىدە، بۇنداق گەپنى دېيىشى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، چۈنكى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى ئاغرىپ قالغان ۋاقتى ئۆزىدە ئۆزى يېنىدا تۇرۇپ مۇنداق قىلماي، ئۆزىنىڭكى دىدىگە بولغان باشقا بىر خوتۇن بىلەن بىللە ياتقانكەن. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقۇپ كەپتىكەن. شۇڭا مۇشۇ گەپنى دەپتىكەن. دېگەندىن كېيىن، دېدى ئەبۇ تەلھە، مەن يا رەسۇلۇللا دېدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا چۈش، بۇنىڭ قەبرىسىگە نېمە قىلغىن؟ چۈشكىن دېدى. ئۇنداق بولغاندىن كېيىن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى قىزى بولغان مۇشۇ رۇقىيەنىڭكى ئۆزىگە يا ئۇممۇ كۇلسۇم يا رۇقىيەنىڭكى ئۆزىنىڭ قەبرىسىگە ئۆزى قىلماي ياكى ئوسماننى بۇيرۇماي، يات ئادەم بولغان ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا بۇيرۇپتۇ. بۇيرۇپ، ئۇنى سەن چۈش دەپچۇ قىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئەر كىشىنىڭكى ئۆزى ئاياللارنى دەپنە قىلسا نېمە ئىكەن، ئۇ خاتا ئەمەس، ئۇ دۇرۇسكەن، دەيدۇ. شۇ بىلەن چۈشتى ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزىنىڭكى قەبرىسىگە نېمە قىلدى؟ قەبرىسىگە چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ تەلھە شۇ قىزنىڭ ئۆزى قەبرىگە شۇ داخىل قىلدى. قەبرىھا دېگەن قەبرىنىڭ ئىچىگە داخىل قىلىپ، لەھد، يەنى قەبرىنىڭ ئىچىدە لەھد قىپتىكەن، شۇنىڭ ئىچىگە قويدى. دېدى ئىبنى مۇبارەك، ئابدۇللا ئىبنى مۇبارەك. دېدى، پۇلەي، كۆرۈممەن، مانا شۇ ھېلىقى نېمىنى، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ، ياكى ھىلالنى، يەنى دەيدۇ، يەنى كەسىپ قىلمىدى، قىلمىدى ئۇ ئادەم بۈگۈن كېچەدە دەپ بار، يەنى مەپئۇل يوق. گۇناھ قىلمىدى دەيدۇ ئەمدى. ئەمدى گۇناھ قىلمىدى دېگەننىڭ ئۆزىدە بۇ يەردە ئەينەن ساھابىنىڭ ئۆزى گۇناھ قىلمايدۇ. يەنى دېمەك، ئوبدان بىر ئىشنىچۇ قىلمىدى دېگەنچۇ نېمە ئۇ گەپ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ ئابدۇللا، ئەمدى بۇ يەردە قارەپە يۇقارىبۇ مۇقارەپەتەن دېگەن بۇ پېئىلنىڭكى مەنىسىنى بۇ يەردە ئىمام بۇخارىي تەپسىر قىلىۋاتىدۇ. نېمە دېدى ئەبۇ ئابدۇللا، يەنى ئىمام بۇخارىي؟ قۇرئانى كەرىمدە ۋەل يەقتەرىفۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. ۋەل يەقتەرىفۇ دېگەن ئايەتتىكى ئۆزى، ۋەل يەقتەرىفۇ، ۋەھۇم، نېمە، مۇختەلىفۇن دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتىكى ئىختەرەپە يەختەرىپۇ دېگەن گەپ بىلەن، مانا قارەپە يۇقارىپۇ دېگەن، پائەلە يۇپائىلۇ ئىككىسىنىڭكى ئاشۇ بابىدىكى مەنى نېمە قىلىدۇ؟ ئوخشاش چىقىدۇ. ئوخشاش چىقىدۇ، يەنى نېمە دېگەن گەپ؟ لىيەكتەسىبۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى لىيەقتەرىپۇ دېگەن گەپ، يەنى لازىمكى بۇلار كەسىپ قىلىدۇ. يەنى كەسىپكىچۇ قىلسۇن دېگەنچۇ مەنىدە بولىدۇ. ئانداق بولغاندىكىن، ئايەت قارەپەنىڭكى مەنىسى، يەنى بۈگۈنگىچە بىر ئىش قىلمىدىمۇ؟ قىلمىغان كىشى يوقمۇ؟ بارمۇ؟ دېگەن نېمىدە؟ مەنىدە دېمەكچى ئەمدى. ۋەليەقتەرىپۇ ما ھۇم مۇقتەرىپۇن دېگەن نېمە ئايەت. ئاشۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى ئىمام بۇخارىي نېمە دەيدۇ؟ لىيەكتەسىبۇ دېگەن نېمە دەيمىز ئۇنى؟ مەنىدە شۇ دەيمىز. لىيەكتەسىبۇ كەسىپ قىلدى، يەنى قىلدى دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ ئەمدى. بابۇ سالاتی ئەلە شەھىدى. بۇ ناماز ئوقۇشنىڭكى بابىدۇر، شەھىد بولۇپ كەتكەن ئادەمگە. ئەسلىدە شېھىت بولۇپ كەتكەن ئادەممۇ ئۆلگەن ئادەم. باشقا ئادەممۇ نېمە قىلغان ئادەم؟ ئۆلگەن ئادەم. ئۆلگەن ئادەم بولغاندىكىن، مانا يۇقىرىدىكى دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، ئۇنى نېمە قىلىمىز؟ يۇپ تاراپ، ئۇنى كېپەنلەپ، يۇپ تاراپ، جىنازا نامىزىنى ئوقۇپ، دەپنە قىلىپ، ئالاھىدە مۇشتاقچۇ قىلىمىز. قىلىمىز. بۇ ئەسلى شۇ. ئەمما ما شېھىتنىڭكى ئۆزى، مانا ئاللا يولىدا جىھاد قىلىپ، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى، نورمال ئۆلۈپ كەتكەن ئادەمگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا ئاندىكى دەپنە قىلىشنىڭكى ئۆزىمۇ نېمە قىلمايدۇ؟ ئىشلىرى بۇنىڭغا قارىتا ئوخشىمايدۇ. شۇڭا ئوخشىمىغاندىن كېيىن، شۇڭا ئىمام بۇخارىي، يەنى ئىسلام دىنىمىز، ئالاھىدە شېھىت ئۆلۈپ كەتكەن ئادەمگە مانا ناماز ئوقۇماسلىق، يۇيماسلىق، مانا مۇشۇنچە ئوتتۇرىغا قويىدۇ. بۇنىڭدا ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئىختىلاپچۇ بار. ئەمدى شېھىتقا ناماز ئوقۇش. شېھىت دېگەن نېمە؟ شېھىت دېگەن گەپنىڭ ئۆزى شەھەدە يەشھىدۇ، يەشھەدۇ، شۇھۇد ۋە شەھىدۇن دەپ ئاشتاق، شاھادەت دەپ ئاشتاق كېلىدۇ. كەلگەن نېمە؟ ھازىر بولدى دېگەن گەپ. شاھىت بولدى دېگەن گەپ، ھازىر بولدى دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن شەھىد دېگەن گەپ ھازىر بولغۇچى يا پەرىشتە ئۇلارنىڭكى ئۆلۈمى ئالاھىدە بىر ئۆلۈم بولغاندىكىن جىنازا ۋەقەسىدە ئۇنىڭغا ھازىر بولغان ياكى بولمايدۇ، ئۇلار جەننەتكە كىرىشكە بۇلار ئەسلىدە ھازىرچۇ بولۇپ بولغان. يەنى جەننەت ئۇتتۇرىچۇ كىرىپ كېلىدىغان كىشىلەر. ۋە شۇنىڭدەك مانا نېمىلەر، پۈتۈن مەخلۇقاتلارنىڭ ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئەڭ كاتتا نەرسىنىڭ ئۆزىنى مانا ئاللانى دەپ پىدا قىلغان ئادەم دېگەنلىكى نېمە قىلغان؟ گۇۋاھلىق بېرىلگەن ئادەم، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، ئىمان بىلەن كەتكەنلىككە دېگەن مەنىدىچۇ بولىدۇ. بولغاندىكىن شۇ ئېتىباردا بۇنى نېمە دېدى ئاندىن كېيىن؟ ئەرەبچىدە بۇنى شەھىد دەپچۇ ئاتالدى. ئەمدى شەھىد دېگەن كىم؟ شەھىد دېگەن گەپ نەچچە قاتا ھەم دېيىلگەن بولدى، ھەم بۇنىڭدىن كېيىن ھەم ئۇ چىقىدۇ كىتابۇل جىھادتا. شەھىد دېگەن گەپنىڭكى ئۆزى، شەھىد بولۇش دېگەن گەپ ئىسلام دىنىمىزدىكى ئۆلچەم بويىچە بىر ئادەم ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە. ئۇرۇش مەيدانى دېگەن ما تەرەپ مۇسۇلمان، ما تەرەپ كاپىر، 100% ئۆزىنىڭكى پىكرىگە ئاساسەن، مۇرتەت بوپتىكەن، ما زالىم تاغۇت بوپتىكەن، ئۇ ئەمەس. رەسمىي ئېنىق، مانا ئوپئوچۇق ما تەرەپ كاپىر بولۇپ، بۇ كاپىرنىڭ ئۆزى مۇسۇلمانلارنى ۋە ئىسلام دىنى، مۇسۇلمانلارنىڭ زېمىنىنى يوق قىلىمەن، ئۇلارنىڭكى دىنىدىن ياندۇرىمەن دەپ قىلىۋاتقان نېمىلەر؟ كاپىرلار. مالا نېمە قىلىدۇ؟ ما مۇسۇلمان تەرەپنىڭ ئۆزى، مەن ئۇنىچۇ ئۇلارنى يوق قىلىمەن، مەن ئىسلام دىنىنى كېڭەيتىمەن، مەن ئۇ زېمىننى پەتھى قىلىمەن، ئۇنىڭكى ھاكىمىيىتىنى يوق قىلىپ، ئۇ يەردىكى كىشىلەرگە ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ چوڭ نېمەتنىڭكى ئۆزىنى مەن ئۇ يەرگە يەتكۈزىمەن، بۇ دەۋەتنى يەتكۈزىمەن دەپ ئۇرۇشىدۇ. ئاندىن كېيىن بۇ شۇ مەيداننىڭ ئۆزىدە دەيدۇ. شۇ مەيداننىڭ ئۆزىدە نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۆلۈپ كېتىدۇ. ئۆلۈپ كەتكەن بولسا بۇ شېھىت. ئەمما بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ مەيدان ئۇرۇشۇپتۇ. ئۇ ئادەم يارىلىنىپتۇ. يارىلانغاندىن كېيىن ئۇ جەڭ مەيدانىنىڭ ئۆزىدىن باشقا يۆتكىلىپتۇ. يۆتكىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا بىرەر كۈن، يا 3-4 كۈن، يا بىرەر 2 ئاي، يا بىرەر يىلدىكى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇ ئادەمنى شېھىت دېيىلمەيدۇ. شېھىت دېيىلمەيدۇ. شېھىت دېيىلىشنىڭكى بىردىنبىر ئۆلچەم، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا بولغان ئۇرۇشنىڭكى ئۆزى ئۆلچەم قىلىنىدۇ. مانا ئۇ ئۇرۇش نېمە ئىدى؟ مانا ئۇ ئۇرۇشنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان تەرەپ مۇسۇلمانلار، ئۇنىڭكى يەنە بىر تەرەپ، مەسىلەن، ئۇھۇد، بەدر ۋە ئۇنىڭدىن باشقا، نېمە، خەندەك ئۇرۇشى ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ھېلىقى مۇتە ئۇرۇشى دەيمىز، ئۇ تەبۇك ئۇرۇشى دېگەنلىدەك، مانا چوڭ 70 نەچچە قېتىم ئۇرۇش بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىنىڭ ئۆزىدە. مۇشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە بولغان مۇشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە بولغان ھالەتنىڭ ئۆزى بۇ ئۆلچەم. ئۆلچەم بولغاندىن كېيىن، بۇنىڭغا قارىتا شۇنداق ئۆلگەن بولسا شېھىت بولىدۇ. بولمىسا نېمىچۇ؟ شېھىتچۇ بولمايدۇ. بۇ شېھىتنىڭ ئۆزى ناھايىتى كاتتا ئۇلۇغ بىر نام بولغاندىن كېيىن، بۇنى سۇيىئىستېمال قىلىپ، مانا باشقىلارنىڭكى ئۆزىمۇ باشقا بىر نەرسىنى دەپ ئۆلۈپ كەتسە، مەن مۇسۇلمان دەپ ئۇنى شېھىت دەيدىغان ئادەتچۇ ئاتىلىپ قالدى. ئۇنداق بولغاندىن كېيىن، بىر ئادەم ئۆزىنىڭكى ھاكىمىيەت تالىشىپ ياكى مانا ئۆزىنىڭكى پىكرىنى توغرا قىلىمەن دەپ، شۇ پىكىرنىڭكى يۈزىدىن مۇسۇلمان ئادەملەرنىڭكى ئۆزى مۇشۇنداق ئۇرۇشقان بولسا، بۇ ئۇرۇشقاننىڭكى ئۆلۈپ كەتكەن شېھىت دېيىلمەيدۇ. بۇ ئېنىق. بۇنىڭغا نېمىشقا دەيمىز؟ چۈنكى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ۋە ئۇنىڭدىن كېيىنكى زاماندا بولغان ئىچكى ئۇرۇشلارنىڭكى ئۆزىدە ئۆلۈپ كەتكەن ئىككى تەرەپتىن، مەسىلەن، ئائىشە بىلەن ئەلى، مانا، ئەلى بىلەن مۇئاۋىيە دېگەنلەردىكى ئابدۇللا ئىبن زۇبەير ۋە يەزىدلارنىڭكى قاتارىدا ئىككى تەرەپ جىق ئادەم ئۆلۈپ كەتكەن، ساھابە ئۆلۈپ كەتكەن. شۇ ئۆلۈپ كەتكەن شۇ كىشىلەرنىڭ ئۆزىنى ھېچقانداق بىر كىتابنىڭكى ئۆزىدە، مانا، ما تەرەپ مۇسۇلمان، ما تەرەپ مۇسۇلمان، لېكىن پىكىر جەھەتتە خاتالىق بولمىغان، ئوخشىمانلىق جەھىتىدىن مۇشۇ خاتالىق كېلىپ چىققان. بۇنى دا ئۇرۇشنى كۆتۈرۈپ، قىلىچنى كۆتۈرۈپ، مۇشۇنداق نېمە قىلغان، بۇنى ئۇرۇشۇپ كەتكەن. ئۇرۇشۇپ كەتكەن ئادەمنىڭ ئۆزىنى ھېچقانداق كىتابنىڭكى ئۆزىدە بۇنى شېھىت دېمەيدۇ. شېھىت دېمەيدۇ، پىتنە ئۇرۇشى دەيدۇ. ھەتتا پىتنە ئۇرۇشى بولغانلىقى ئۈچۈن، شۇ بەزى ساھابىنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە بۇنداق ئۇرۇشلارنى بىز قاتناشمايمىز دەپ ئۇ يەرنى نېمە قىلغان، تەرك ئېتىپ چىقىپ كەتكەن. ئۇ يەردە قاتناشمىغان. شۇڭا شېھىت دېگەن گەپنىڭ ئۆزى رەسمەن ئېنىق، 100% كاپىر بولۇشى كېرەك. بۇ يەردە، ما يەردە تاغۇتكەن، ما يەردە ئانداق قىپتۇ، ما يەردە مانداقكەن دېسە بولمايدۇ. بۇ ئەمەس. رەسمىي ئا تەرەپنىڭ ئۆزىدە مانا 100%، مانا نېمە بولىدۇ؟ كاپىر بولىدۇ. مانا يەر شارىنىڭ ئۆزىدە ھازىر 100%، 100دىن ئېشىپ كەتكەن، مانا ئاشۇنداق دەرىجىدە كاپىر بار. ئۇ قاۋۇ، مانا بىزنىڭكى رايونلىرىمىز بېسىۋالغان تاجاۋۇزچى نېمىلەر، خىتايلار، مانا كاپىرنىڭ ئۆزى، مانا يەر شارىنىڭ ئۆزىدە ئۇنىڭدەك يۈزى لىق، ئۇنىڭدەك مىڭدە، 100 مىڭدە ھەسسىدەك يۈز كېلىدىغان كاپىر تېپىلمايدۇ. ئاجايىپ نېمە ئۇ؟ 100% كاپىر بۇ. بۇنى ھېچقانداق بىر كاپىر دۇنيانىڭ باشقا توغرا كەلمەيدۇ بۇ كاپىرغا. ھەم كاپىرنىڭ ئۆزى ھەممىسى بىر مىللەتتە بولسىمۇ، ئەمما كۇپۇرلۇق ئېتىبارى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بۇ ئەينى زاماننىڭ ئۆزىدە دىنسىز، ئاتېئىست ھەم مۇشرىك، ھەمدە پۇقرالىرىنىڭ ئۆزى بۇددىست، ھەم ئەينى زاماننىڭ ئۆزىدە بۇ تاجاۋۇزچى، ھەم زالىم، ھەم نېمە ئۇ قاراقچى، ھەم ئادەم ئەمەس نېمە. ئۇنداق بولغاندىكىن بۇ مەيداننىڭ ئۆزىدە ئۆلگەن ئادەمنىڭ ئۆزى 100%، 1000دە 1000 ھەسسە نېمە بولىدۇ؟ شېھىت بولىدۇ. ئەمما باشقا يەردىن ئۆزىدە باشقا يەردە بولىدۇ، باشقا ئادەمگە نىسبەتەن. بۇ يەردە مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدا بولغان ئۇرۇش، ھاكىمىيەت تالىشى يا بىر نەرسە ئۇرۇش ئارقىلىق ئۆلگەن ئادەم شېھىت بولمايدۇ. مانا ئېنىق بىلىۋېلىشىمىز كېرەك. ئەمدى مۇشۇنداق، ئەمدى ئۇنداق بولغان بولسا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بەزى بىر ھەدىسلەردە بار. شېھىت بىر رىۋايەتتە بەش، يەنە بىر رىۋايەتتە ئالتە، يەتتە دەيدىغان. يەنى بۇ شېھىتنىڭكى ئۆزى، ئۇ يەردە دېگىنى، ماۋۇ ھەقىقىي شېھىت، دۇنيادىمۇ ۋە ئاخىرەتتىمۇ شېھىت. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئايەدە ئۆلۈپ، قورسىقى ئاغرىپ ئۆلۈپ كەتكەن، تام بېسىپ ئۆلۈپ كەتكەن، سۇ ئېقىتىپ ئۆلۈپ كەتكەن دېگەنلىكنىڭكى ئۆزى، ما ھۆكمەن شېھىت. يەنى ما دۇنيادا شېھىت ئەمەس. يەنى نورمال ئادەمدەك مۇئامىلە قىلىپ ئۇنى يۇيۇپ، تاراپ، ئۇنى ناماز ئوقۇپ قىلىمىز. ئەمما ئۆلگەندىن كېيىن ئاللا تائالا ئۇ ئادەمگە شېھىتلىك ماقامىنىچۇ بېرىدۇ دېگەن نېمە بولدى؟ گەپ بولدى. ھۆكمەن شېھىت دەيمىز. ماچۇ ھەقىقىي بۇ دۇنيادىمۇ، ئۇ دۇنيادىمۇ نېمە؟ شېھىت. دېدى ئىمام بۇخارىي. ئەمدى بۇ شېھىتلارغا كەلگەن ۋاقتىمىزدا ناماز ئوقۇش، يەنە بىرسى يۇيۇش. بۇ مەسىلە بار. بۇنىڭ ئوتتۇرىسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلىنغان رىۋايەتكە ئاساسەن، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا چوڭ ئىككى مەزھەپ بار. كۆز قاراش بار. بىرسى نېمە دەيدۇ؟ بىرسى ئۇنى يۇمايمىز، ئۇنى نامىزىنى ئوقۇمايمىز، شۇ پېتىملا شۇ دەپنە قىلىپ قويىمىز دەيدۇ. بۇ كىم؟ ئىمام شافىئى، ئىمام ئەھمەد قاتارلىقلارنىڭكى مانا كۆز قارىشى شۇنداق دەيدۇ. بۇ يەنە تۆۋەندە ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، ئىككى ھەدىسنى كەلتۈردى ئىمام بۇخارىي. بۇنىڭغا ئاساسەن، بىر ھەدىسكە ئاساسەن بۇنى ئۇنداق دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز، بىز ئۇنى يۇمايمىز. مانا شۇ ئۇرۇش مەيدانىدا ئۆلۈپ كەتكەن بولسا، قانداق بولغان بولسا، قان بىلەن، قان بىلەن بولغان بولسا، ئۇنى ئاپىرىپ شۇنداق شۇ دەپنە قىلىمىز. ئەمما نامازچۇ ئوقۇيمىز دەيدۇ. بۇ كىم؟ ھەنىپىي مەزھەپتىكىلەر. مانا مۇشۇنداق ئوخشىمايدىغان ئىش شۇ بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىسىگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلغۇچىسىگە لەيس، دېدى لەيس. ھەدىس بايان قىلغۇچىسىگە ماڭا ئىبن شىھاب، ئىبن شىھاب بولسا ئابدۇراھمان ئىبن كەئب ئىبن مالىك. مانا بۇ جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى جابىر، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا جۇغلايتتى ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىنى ئۇھۇد ئۇرۇشلىرىدىن، ئۇھۇدتا ئۆلۈپ كەتكەن كىشىلەردىن. قەتلا دېگەن قەتىلۇننىڭكى جەمئىسى جەرھا، مانا جەرىھۇننىڭكى جەمئىسى جەرھا بولغاندەك. يەنى ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن كىشىلەردىن ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىنى جۇغلايتتى بىر كىيىمدە. بىسەۋبىن ۋاھىد دەيدۇ. بىر كىيىمدە جۈپلايتتى دېگەن گەپنىڭ ئۆزىدىن بىر كىيىمنى بىر كېپەننى ئاپىرىپ ئىككىسى بىر جۈپلايتتى دېگەن گەپ ئەمەس. يەنى بۇ يەردە بىر كىيىمدە جۈپلايتتى دېگەن گەپ قەبرىستانلىق بىر يەرگىچە قويتتى دېگەن گەپ بولدى. بۇ ئېتىباردا سەۋ دەپ ئىشلەتكەن. ياكى بولمايدۇ، بىر كىيىمنىڭكى ئۆزى جۈپلايتتى دېگەن گەپ. يەنى بىر ئادەم بىر كېپەنلىكى بولغان بولسا، ئۇنى ئىككى پارچە قىلىپ، ئىككى پارچە قىلىپ، چۈنكى مانا تۆۋەندە دېيىلىدۇ. ھېلىقى، كىم قۇرئاننى جىق ئوقۇغان بولسا، ئۇنى باشتا ئەكىرىمىز دەيدۇ. باشتا ئەكىرىمىز دېگەن ئىككى پارچە دېگەن گەپ بولۇپ، يا بىر پارچە ئاپىرىپ مۇنداق قىلدى دېگەنلىك ئەمەس. يەنى بىر كىيىمنىڭ ئۆزى ئىككى پارچىلاپ، ئاندىن كېيىن مۇشۇنداق كېپەنلەپ، مۇشۇنداق نېمە قىلدى؟ مانا مۇشۇنداقچۇ قىلدى. يەنى بىر كېپەنگە، بىر ئادەم يېيىدىغان كېپەننىڭ ئۆزى ئىككى پارچە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى تۇرمۇش تۆۋەن. ھىجرەتنىڭ ئۈچىنچى كۈنىدىكى گەپ، ھىجرەتنىڭ ئۈچىنچى يىلىدىكى گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇلار كەمبەغەل، يەيدىسى يوق، شۇنداق بىر ئاجىز، يەنى تۇرمۇش تۆۋەن بىر ۋاقىتنىڭ ئۆزىدە. كىيدىسى يوق. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە بىر قانچە ئادەملەر، 70 نەچچىلىك ئادەم شېھىت بولۇپ كېتىدۇ. شېھىت بولۇپ كەتكەندىن كېيىن ئۇلاردىكى بولغان قىيىنچىلىق، قىيىنچىلىقنىڭ ئۈستىگە قىيىنچىلىق، ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇلار مانا ئەتراپتىن ھەم مەككىدىن كېلىۋاتقان مۇھاجىرلار پۈتۈن ئۆي-ۋاقلىرىنى ھەممىنى تاشلاپ مەدىنەمگە كېلىدۇ. مەدىنەمدىكى يەرلىك ئەنسارلار ئاز. ئۇنداق بولغاندا بۇنى كۆتۈرۈپ بولالمايدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ ھىجرەتنىڭ ئۈچىنچى يىلى بولغان ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق، ھەر بىر ئادەمگە ھەتتا كېپەنلەيدىغانغا شۇ كېپەنلەيدىغان بىر نەرسە تېپىلمىغان. شۇ ۋاقىت ئۆزىدە بىر ئادەمگە يېتىدىغان كېپەنلىكنىڭ ئۆزىنى ئىككى پارچە قىلىپ، مانا ئىككى پارچە قىلىپ، ئىككى ئادەم كېپەنلەپ مۇشۇنداقچۇ قىلغان. بۇ ئەمدى. ئاندىن كېيىن دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا مۇشۇ گەپنىڭ يۈزى شۇ. ئەييۇھۇما ئەكسەرۇ ئەخزەن لىل قۇرئان. بۇلارنىڭكى قايسى قۇرئانى كەرىمنى ئېلىشتا ناھايىتى جىق؟ يەنى بۇلارنىڭ قايسى قۇرئانى كەرىم جىق بىلىتتى؟ جىق ئەمەل قىلىتتى؟ دەپ مۇشۇنداقچۇ سورايتتى. ئاندىن كېيىن مۇشۇ گەپكە ئاساسەن بىر كىيىمدە كېپەنلەيتتى دېگەنگە توغرا بولمايدۇ. يەنى بىر كىيىمدە دېگىنى بىر كىيىمنى ئىككى پارچە قىلىپ، ياكى بولمايدۇ بىر كىيىم دېگىنى بىر قەبرىستانلىققا بىر گۆرۈنىڭ ئىچىگە ئىككىنىچۇ دەپنە قىلدى دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ. دېگەندىن كېيىن قاچانكى مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىككىسىنىڭكى بىرىنى ئىشارەت قىلىنسا، مانا ماۋۇ قۇرئاننى بەك جىق ئوقۇيتتى، جىق ياد ئالغان بۇ، جىق ئەمەل قىلىدىغان دېسە، قانداق قىلدى؟ مانا ئىلگىرى قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ كىشىنى لەھەتتىچۇ ئىلگىرى قىلىپ، باشتا ئۇ ئادەمنى لەھەتنىڭ ئىچىگە قويۇپ، ئاندىن ئىككىنچىسى ئۇنىڭ يېنىغىچۇ قويدى. دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا كىم ئەمەلنى جىق قىلغان بولسا، يەنى ئاللا تائالا بۇيرۇغان ئەمەلنى قۇرئانى كەرىم دېگەن بويىچە، كىم توسقان ئىشنى جىق قىلماي مۇشۇنداق بولغان بولسا، بۇ كاتتا بولىدۇ، بۇ تەقۋا. بۇنىڭ بىلەن ئۆلچەيمىز. مانا ھەممە نەرسە باش تەرەپتە بولىدۇ بۇ ئادەمنىڭ. ھازىرقى دەۋردە، جاھىلىيەت دەۋرىدىكىدەك پۇل كىم جىقنىڭ بولسا، جىق بولسا، ئۇ ھۆرمەت ئۇنداق ئەمەس. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن شاھىت تۇرىمەن مۇشۇلارغا قىيامەت كۈنى. مەن قىيامەت كۈنى مەن ئاللانىڭ ئالدىدا مەن شاھىت ئىكەن. بۇ ئادەم ھەقىقىي ئىماننىڭ ئۈستىدە ئۆلۈپ كەتتى دېگەنلىكنىڭ ئۈستىدە مەن ئاللاغا گۇۋاھلىق بېرىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيتتى. ۋە بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى دەپنە قىلىشقا، ئۇلارنىڭ قانلىرى بىلەن، ئۇلارنىڭ قانلىرى بىلەن يۇمايلى دەپنە قىلىشقا. ۋە يۇيۇلمايتتى ئۇلارنى ۋە ئۇلارغىچۇ نامازچۇ ئوقۇلمايتتى. ھەم يۇيۇلمايتتى، ھەم نامازچۇ ئوقۇلمايدۇ. چۈنكى نېمە ئۈچۈن ناماز يۇيۇلماسلىقىنى ئۇقتۇق؟ چۈنكى يۇيۇش قاننىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى دېگەندەك، مانا مىزانى تارازىغا ئاشۇ مۇشۇ دۇنيادا ئاققان قاننىڭكى ئۆزى ئاشۇ تارازىغا چۈشىدۇ دەپ بار. ھەم ئۇ قاننىڭ ئۆزى ئىپاردىمۇ شۇنداق ياخشى پۇرايدۇ دەپ بار. ئەمدى نېمە ئۈچۈن ناماز ئوقۇلمايدۇ؟ چۈنكى جىنازا ناماز ئوقۇدى بىر ئادەمگە دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇ ئادەمنىڭكى مۇئمىن، مۇسۇلمان ئىكەنلىكىنى بىلدۈرۈش. بىلدۈرۈش، ئۇنىڭغا دۇئا قىلىش، ئۇنىڭغا ئىستىغپار ئېيتىش دېگەنلىكىنى ۋە ئۇنىڭدىن باشقا ئۇ جامائەتلەرنىڭكى ئۆزى شاھىت بولۇشتىن ئىبارەت بولغان بۇ ھېكمەتنىڭكى يۈزىدە جىنازا نامىزى ئۈچۈن بۇنىڭ يول قويۇلغان. ئۇنداق بولغاندىكىن بۇ شاھىت بولغان، ئاللا يولىدا شېھىت بولۇپ كەتكەن ئادەمنىڭ ئۆزى نېمە؟ ئاللىماقاچان بۇلار مانا نېمە قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شاھىت بولدى. پۈتۈن تېخى ئىنسانلاردىن باشقا، جانسىز زېمىندىن تارتىپ ھەممە شاھىت بولۇپ، ئاللا يولىدا جاننى بەردى، قېنىنى بەردى دەپ، ئاشۇنداق دەپ بولغاندىن كېيىن ئۇ يەردە قايتىدىن يەنە ئىنساننى يىغىپ ئەكىرىپ شاھىت بولغان ھاجىتى يوق. شۇڭا بۇ يەردە نېمە ئوقۇلمايدۇ؟ جىنازا نامىزى ئوقۇلمايدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، مانا ئۇنى نېمە قىلمايمىز، يۇمايمىز ۋە ناماز ئوقۇمايمىز دەيدۇ ئەمدى. مەسىلەن، ئىمام ئەھمەد، ئىمام شاپىي قاتارلىق ئالىملار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، دېدى لەيس، ھەدىس بايان قىلىپ ماڭا يەزىد ئەبى ھەبىب. بۇ كىشى بولسا ئەبى خەيردىن، ئەبى خەير بولسا ئۇقبەتىن ئامىردىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى بىر كۈنى. بىر كۈنى چىقىپ شۇنىڭ ناماز ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەھلى ئۇھۇدقا. يەنى ئۇھۇدتا ئۆلۈپ كەتكەن كىشىلەرگە ناماز ئوقۇدى. ئۆزىنىڭكى مېيىتكە ئوقۇغان نامىزىدەك ناماز ئوقۇدى دەيدۇ. ئاندىن كېيىن قايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام مىنبەرگە. ئەمدى مەن مۇشۇ ھەدىسنىڭ جەھىتىدىن شېھىتتى بىلەن ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام يا بىر قانچە مۇددەتتىن كېيىن بېرىپ ناماز ئوقۇپتۇ. ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ناماز ئوقۇماسلىقتا، مەن ئوقۇمىدى دەپتۇ. يۇقىرىقى ھەدىستە ئوقۇماسلىق ناھايىتى جىق ئىش بولۇپ كەتكەن، ئالدىراش بولۇپ كەتكەندىكى جىنازا نامىزىنى شۇ ئوقۇمىغان دەيمىز. بىز ھەنىپىي مەزھەپتە يۇمايمىز، ئەمما ناماز ئوقۇيمىز دەيمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە قىپتۇ؟ ئۇھۇد ئۇرۇشىدا ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭ ئۆزىگە ئۇقبەت ئىبن ئامىردىن رىۋايەتتە مانا ناماز ئوقۇدى دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ھەنىپىي مەزھەپتە بۇ ھەدىسنى تۇتۇپ ناماز ئوقۇدى دەيمىز. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە مىنبەرگە قايتىپ كېلىپ، ئىننى فەرەتتۇ لەكۇم. جەزمەن مەن سىلىنىڭكى، سىلدىن بۇرۇن مەن سىلگە، نېمە، سىلدىن مەن بۇرۇنچۇ بولۇپ تۇرىمەن. يەنى مەن سىلىگە پەرەت. يەنى مەن سىلىنىڭكى ئالدىڭدا ھەۋزۇل كەۋسەرنىڭكى ئۆزىدە مەن نېمە قىلىپ تۇرىمەن؟ ئالدىڭدا شۇ بوپچۇ تۇرىمەن. ۋە مەن سىلىگە مەن شاھىت بولىمەن. مەن شاھىت. جەزمەن مەن قەسەم ئاللاغىكى، ھەر ئاينى قارايمەن، مېنىڭكى ھەۋز كەۋسەرگە ھازىر ئىدى. مەن ھازىر ھەۋز كەۋسەرگە ھازىر قاراۋاتىمەن. مەن ھازىر كەۋسەر قانداق ئىكەنلىكىنى بۇ ھازىرچە مەن كۆردۈم. ھازىر نېمە مەۋجۇت دېدى. ئانداق بولغاندىكىن مەن سىلىنىڭكى ئۆزى شۇ قىيامەت مەيدانىدا ھەۋز كەۋسەرنى ئېلىشقا، شۇ ئاپىرىشقا مەن باشتا بېرىپ تۇرىمەن. ۋوي، كېلىڭلار دەپ سىلىنى مەن نېمە قىلىمەن؟ ئايەتتە شۇ قىچىرىمەن. مانا ئۇھۇد ئۇرۇشىدا ۋاپات بولۇپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن شاھىتلار، مانا مۇشۇ شېھىتلەرگە شۇ پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېگەن. مانا مۇشۇنداق مۇكاپات. ۋە جەزمەن مەن بېرىلدىم دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە جەزمەن مەن بېرىلدىم، ماڭا ئاللا تائالا يەنە بەردى. زېمىننىڭكى خەزىنىسىنىڭ ئاچقۇچىنى بەردى. بۇ يەردە زېمىننىڭ خەزىنىسى دېمەي، زېمىننىڭ خەزىنىسىنىڭ ئاچقۇچىنى بېرىپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ زېمىننىڭ خەزىنىسى بەر دېگەن گەپ، ئۇ چاغدا ھېچقانداق جاپا تارتمايلا ئاپىرىپ شۇنداقلا قىلساق موققىدە چىقتى دېگەن خەزىنە بولىدۇ. بۇ يەردە ئەمدى زېمىننىڭ خەزىنىسى ئاچقۇچىنى بەر دېگەن گەپ، ئۇ ئاچقۇچ، يەنى نېمە دېگەن گەپ؟ ئۇ خەزىنىنىڭ ئۆزى ھازىر تاقاقلىق، قۇلۇپ سېلىقلىق، ھازىر كۆرۈلمەيدۇ. ئۇنىڭغا قارىتا بىر مەزگىل ياكى ئۆتىدۇ، سەن ئىشلەيسەن، جاپا تارتسا، شۇنىڭ ئاندىن چىقىدۇ. بۇنىڭ ئاچىلىپ چىقىدىغان نەرسىنى مانا ئاللا سىلىگە بېرىكلىك، سىلى ياشايدىغان يەرنىڭ ئۆزىدىچۇ بار. ئاللا تائالا مۇنى شۇ بەردى دەيدۇ. بەرگەندىن كېيىن، مانا ھازىر قاراپ باققىلى ياكى زېمىننىڭكى ئاچقۇچلىرىنى دېگەن رىۋايەت باركەن. ۋە جەزمەن مەن، مانا ۋاللا قەسەم ئاللاغا قورقمايمەن، سىلىدىن شۇكى مەندىكى مۇشرىك بولۇپ كېتىشتىن مەن نېمە قىلمايمەن، سىلىگە قورقمايمەن. سىلىنىڭكى ئومۇميۈزلۈك توپلۇ، يەنى جامائەت، كوللېكتىپ جەھەتتە بىراقلا ئاشۇ دىندىن چىقىپ، مۇشرىك بولۇپ، باشقا بىر دىنغا كىرىپ كېتىشى مەن بۇنىڭدىن قورقمايمەن. ئەمما بۇنىڭغا قارىتا يەككە-يېگانە بىردىن، ئىككىدىن ئۇ يەر، بۇ يەردە بولۇپ كېتىش بۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ. ئۇ نورمال ئەھۋال. ۋەلىكىن قورقىمەن. شۇنىڭدىنكى، سىلدىن قورقىمەن. شۇنىڭدىنكى، مانا نېمە قىلغايسەن؟ نەپسانىيەتچىلىك قىلغايسىلەر. نەپسانىيەتچىلىك قىلغايسىلەر. نەپسىڭلارغا چوغ تارتقايسىلەر شۇ دۇنيانىڭكى خەزىنىلىرىدە. يەنى دۇنيانىڭ خەزىنىلىرىدە نەپسانىيەتچىلىك قىلىپ، پەقەت مېنىڭ نەپسىم بولسا بولدى دەپ شەخسىيەتچىلىك قىلىپ، ئۇ چاغ ماڭا بولسا بولدى دەپ، ئۇ باشقا يەردە ئەتراپتا قېرىنداشلارنى ئويلىماي، مەنلا تاپسام بولدى دەيدىغان مۇشۇنداق رىقابەت، مۇشۇنداق نەپسانىيەتچىلىك، مۇشۇنداق ئاچكۆزلۈكتىن ئىبارەت بولغان بىر نەرسە بولۇپ قالىدۇ. بۇ گەپ سىلىگە بولىدۇ، مەن بۇنىڭدىن قورقۇپ قالدىم مەن. بۇنىڭدىن نېمە قىلىمەن؟ قورقىمەن. ئەمدى مانا دىننىكى دىندىن چىقىپ كېتىدۇ دېگەنلىكىنىڭ ئۆزى مەن قورقمايمەن. بۇ ناھايىتى ئېغىر ئەھۋال، دەپ پەيغەمبىرىمىز مۇشۇنداق دېدى. ئەمدى بۇ يەردە بۇنداق دېيىشى نېمىشقا؟ مانا ھازىر دېگىنىمىزدەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بولۇپمۇ بۇ شۇ تارىخىي نېمىنىڭكى، ھىجرىينىڭكى 6-7-يىلى. مۇشۇ ھۇدەيبىيە يىلىنىڭكى رەسمىي كېلىشىم بولۇشىنىڭكى ئالدىدا ناھايىتى ئېغىر كۈنلەر ئۆتكەن. ئېغىر كۈنلەر ئۆتكەن. ئۇنىڭدىكى تارىخىي ھىجرىي 8-يىلدىن كېيىن، يەنى 7-8-يىلدىن كېيىن، ئاندىكى ئەتراپىدىكى ھەممىسىلا مانا مۇسۇلمان بولۇپ، ئۇ يەردە ھەر خىل مانا نەرسىلەرنى ئەكېلىپ، ھەدىيە سوۋغاتلارنى، ئۇنىڭدىن باشقا نەچچە يەرنى پەتھى قىلىپ، ئۇ يەردە بولۇپمۇ مۇشۇ شەرق تەرىپىدىكى رەبىئە قەبىلىسىدىن ئەكەلگەن مۇشۇنداق ئالتۇن كۈمۈشلەر شۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن قولىغا يېتىپ بىر قەدەر قولىغا ئىلكىگە بولغان، بولغانچۇ بولغان. ئەمدى بۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزى تارىخىي ھىجرىنىڭ 3-يىلى بولغان بولغاندىكىن ناھايىتى ئېغىر، كەمبەغەل، يوقسۇللۇق ھالەتتە بولغاندىكىن شۇڭا پەيغەمبەر ما گەپنىچۇ دېگەن. دېگەندىكى بۇ ئىلھام بولدى-دە بۇلارغا. ئەمما يەنە بىر تەرەپتىن دۇنيانىڭكى يامان بىر تەرىپى بار. مانا دۇنيادا ھازىر كۆرۈۋاتىمىز. پەقەت شەخسانىيەتچىلىك، مەنمەنچىلىك، مانا نەپسى تويماسلىق، ئاچكۆزلۈكتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزى، مەن سىلىك بولۇپ قېلىشتىن قورقىمەن. پەقەت ئاش تاپسام، مېنىڭ بولسىلا دەپ، مۇشۇنداق ئۆتۈپ كەتسە، بۇ بالايىئاپەت دەپ پەيغەمبەر مۇشۇنداق ساھابىنىڭ ئۆزى مۇشۇنداق شۇ نېمە بەرگەن، قەلبىگە تەسەللى شۇ بەرگەن. يەنى دېمەك، مانا مۇشۇ ئۇقبىنىڭكى ھەدىسىگە ئاساسەن، ئۇقبە بىن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ھەدىسىگە ئاساسەن، مانا جىنازا ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزى يۇمايمىز. ئەمما نېمە قىلىمىز؟ نامازچۇ ئوقۇيمىز. بىزنىڭ نېمىدە؟ ھەنىپىيچۇ مەزھەپتە. ئەمدى بۇ يەردە بىر شاھىت بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ناماز ئوقۇشنىڭ ھاجىتى يوق دەيمىز ئايەتتىكىدەك. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىلغان. شۇنداق قىلغاندىكىن بۇ نامازنىڭكى يەنە، جىنازا نامىزىنىڭ يەنە نېمىسى بار؟ باشقا بىر ئالاھىدىلىكىچۇ بار ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. ئىككى ۋە ئۈچ ئادەمنى دەپنە قىلىشتىكى بابىدۇر بىر قەبرىدە. يەنى ئەسلى ھەر ئادەم يالغۇز بولغان بولسا ئايرىم-ئايرىم دەپنە قىلىش كېرەك. لېكىن زۆرۈرەت بولۇپ قاپتۇ، مۇشۇنداق جىددىي ئەھۋاللار بولۇپ قاپتۇ، يا ئاپەت بولۇپ قاپتۇ، يا ئۇرۇش بولۇپ قاپتۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر بىرسىگە دەپنە قەبرىستان كولاپ قىلىش ئېھتىياجى نېمە يوق، ۋاقتى يوق. يا مۇشۇنداق ۋىرۇس ئىشلىرى بولۇپ كەپتۇ. يەنى ئاپەت، مۇشۇنداق ۋىرۇس پەيدا بولۇپ، يۇقۇملۇق كېسەل ئاشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىدىن، ئۈچتىن ياكى ئۇنىڭدىن جىق بەشتىن بىر ئادەمنىڭ ئۆزىنى بىر قەبرىستانلىقنىڭ بىر گۆرۈنىڭ ئىچىگە قويسا بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزگە سەئىد ئىبن سۇلايمان، دېدى سەئىد، ھەدىس بايانلىرىمىزگە لەيس، لەيس، دېدى ئۇ لەيس، ھەدىس بايانلىرىمىزگە ئىبن شىھاب، بۇ كىشى بولسا ئابدۇراھمان ئىبن كەئبىدىن. شۇنداق دەپ جەزمەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ خەۋەر بەردى. جابىر شۇ ئابدۇراھمانغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر جۇغلايتتى ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىنى ئۇھۇد ئۇرۇشىدىكى ئۆلۈپ كەتكەن ئادەملەردىن. ئۇھۇد ئۇرۇشىدىكى ۋاقتى ئۆزىدە ئۆلۈپ كەتكەن ئادەملەرنىڭكى، مانا، ئىككى ئادەمنى ئىككىسى بىر يەرگە جۇغلاپ ئەكىپ دەپنىچۇ قىلدى. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بىر زۆرۈر ئەھۋاللار، ئۇرۇش، مۇشۇنداق ئەھۋال يا يۇقۇملۇق كېسىلى دېگەنلىك مۇشۇنداق زۆرۈر ئەھۋاللار بولۇپ قالسا، ئۇ چاغدا ئىككىدىن يا ئۈچتىن مۇشۇنداق دەپنە قىلسا، بىر قەبرىنىڭ ئۈستىگە نېمە بولىدىكەن، ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. بۇ بىر ئادەمنىڭكى بابىدۇركى، كۆمىدى ئۇ ئادەم شېھىتلەرنى يۇيۇشنى كۆمىدى. يەنى شېھىتلەرنى يۇمىساقمۇ بولىدۇ، ئەمما ناماز ئوقۇيمىز دېگەن ئادەمنىڭ نېمىسى ئۇ؟ بابى دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىرىمىزگە ئەبۇل ۋەلىد، دېدى ئۇ ئەبۇل ۋەلىد، ھەدىس بايانلىرىمىزگە لەيس، لەيس ئۇ ئىبن شىھابنى، ئىبن شىھاب بولسا ئابدۇراھمان ئىبن كەئبىدىن، بۇ كىشى بولسا جابىر رەزىياللاھۇ تائالا، دېدى جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دەپنە قىلىڭلار سىلەر ئۇلارنى ئۆزىنىڭكى قانلىرىدا نېمە قىلىڭلار، قېنى بىلەن بىللىلا دەپنە قىلىۋېتىڭلار، دېدى. يەنى ئۇھۇد ئۇرۇشىدا، ئۇھۇد ئۇرۇش بولغان كۈندە ۋە ئۇلارنى نېمە قىلمىغان، يۇيۇلمىغان. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئاللا يولىدا شېھىت بولۇپ كەتكەن ئادەملەرنىڭ ئۆزىنى نېمە قىلمايمىز، ئۇنى يۇماي، قېنى بىلەن بىراقلا نېمە قىلىۋاتىمىز، دەپنىچۇ قىلىۋاتىمىز، دەيدۇ ئەمدى. بابۇ ما يۇقەددەمۇ فىل لەھدى. مانا بۇ بىر كىشىنىڭكى بابىكى ئىلگىرى قىلىنىدۇ ئۇ كىشىنى لەھدىگە. ئەمدى قەبرە ئىككى، بىرسى شىق دەيدۇ. شىق دېگىنى، بۇ شىق دېگىنى، يەنى يېرىپلا شۇ پېتىم ئاپىرىپ شۇنداق دەپنە قىلىش. يەنە بىرسى، شىقنى ئەمدى شۇنداق يارغاندىن كېيىن ئۇنىڭكى يان تەرىپىدە، مانا ئادەم پاتقىدەك يەنە كولايدىغان ئىش بار. يەنە كولاپ، مۇنداق كېيىدىغان نېمە قىلىپ، بۇنى كولايدىغان يەرنىڭ ئۆزى لەھد دەيدۇ. لەھد دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى مايىل قىلىش. ئەلھەدە يۇلھىدۇ ئىلھاد، لەھەدە يەلھىدۇ لەھد دەيدۇ. يەنى بىر نەرسە مۇنداق قىڭغىر ئەكىرىپ، مۇنداق مايىل قىلغانلىقنىڭ ئۆزىنى تۈز تۇرماي، مۇنداق قىڭغىيىپ كەتكەنلىكنىڭ ئۆزىنى لەھد دەيدۇ. شۇڭا ئەرەبچىنىڭ ئۆزىدە دىنسىز، مۇشۇ ئاتېئىست كىشىلەرنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ مۇلھىد دەيدۇ. مۇلھىد دېگەن نېمە گەپ؟ دىنسىز دەيمىز. دىنسىز دېگىنى ھەق دىندىن ئۇ ئادەم قېيىپ كېتىپ، خاتا دىنغا نېمە قىلىپ كەتكەن، ئۇلار ئېتىقاد قىلىش كىرىپ كەتكەن دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئاندىن ئۇنىڭدىن كېيىن لەھدنىڭكى ئۆزى شۇ. يەنى شىق قىلىپ مانا يارغاندىن كېيىن ئۇنىڭغا قېيىپ، ئۇنى مايىل قىلىپ، يەنە بىر نېمە قىلىدۇ؟ ئەدە تۆشۈك، يەنى بىر ياكى كولايدۇ. بۇ نېمە دەيدۇ؟ لەھد دەيدۇ. يەنى دېمەك، لەھدنىڭكى ئۆزىگە بىر ئادەمنى مانا دەپنە قىلماقچى بولساق، كىمنى؟ مەسىلەن، ئىككىدىن، ئۈچتىن قىلماقچى، كىمنى باشلىق قىلىمىز ئۇ يەرگە؟ ئۇنىڭدىكى كىمنى قىلىمىز؟ شۇنىڭ ئۈستىدىكى باب. ۋە ئاتالدى لەھد. ئۇ لەھدنى لەھد دەپ ئاتالدى. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ لەھد ھېلىقى قەبرە شىقنىڭكى بىر تەرىپى، بىر ناھىيەسىدە، يەنى بىر تەرىپىدە. مانا شىق دېگەن مۇنداق بولىدۇ، ئۇنىڭ يېنىدا مۇنداق تېشى مۇنداق بولغاندىن كېيىن، يەنى ما قەبرىنىڭكى ما يېنىدا بولغاندىن كېيىن، ما يېنىدا بولغاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئۇنى لەھد دەپ ئاتالدى. ھەر قانداق زالىم نېمە بولىدۇ؟ ئىسلام دىنىمىزدا مۇلھىد بولىدۇ. مۇلھىد. مانا دېدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇلتەھەدە دېدى. مۇلتەھەدە دېگەن نېمە دېگەن گەپ؟ مەدىلەن. يەنى چەتلەپ كەتكەن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەمدى چەتلەپ كەتكەن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ سۈرە كەھپنىڭكى ئۆزىدە بار، مۇلتەھەدە دەپ. يەنى بۇ ئادەمنىڭ ئۆزى چەتلەپ كەتكەن، توغرا بولمىغان يەنە بىر يەرنىڭ ئۆزىدە بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇ ئەگەر بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇستەقىم بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇ ئەگەر بولسا، ئۇ قەبرە تۈپتۈز بوپتۇ. يەنى تۈپتۈز بوپتۇ، يەنە يېنىغا كولاپ ئۇنداق قىلمايلى، شۇنداقلا قىپتۇق. ئۇ چاغنىڭ ئۆزى بۇ نېمە دەيمىز ئۇنى؟ دەرىھ، قەبرەلەر دەيمىز، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئىبنى مۇقاتىل، دېدى ئىبنى مۇقاتىل، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە لەيس ئىبنى سەئد. دېدى بۇ ئادەم، ھەدىس بايان بولسا ئىبنى شىھاب، ئىبنى شىھاب بولسا ئابدۇراھمان كەئب ئىبن مالىكتىن. بۇ كىشى بولسا جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتى جۇغلايتتى ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىنى ئۇھۇد ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن كىشىلەردىن بولغان ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىنى جۇغلايتتى بىر كىيىمدە، يەنى بىر قەبرىستانلىقتا. ئاندىن كېيىن دەيتتى، ئۇلارنىڭكى قايسى قۇرئانى كەرىمنى ئېلىشتا، يەنى ياد ئېلىپ ئەمەل قىلىپ قىلىشتا كىم بەك، مانا، كىم جىق ياد ئالدى، كىم جىق ئەمەل قىلدى دەيتتى. قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككىسىنىڭكى بىرسىگە ئىشارەت قىلسا، بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى لەھەتتە نېمە قىلدى؟ ئىلگىرى قىلدى. يەنى لەھەتنىڭ ئۆزىگە باشتا ئۇنى ئەكىرتتى، ئاندىن كېيىن يەنە بىرسى ئۈچۈن ئەكىرتتى. ۋە دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەنە شەھىدۇن ئەلا ھەئۇلا. مەن بۇلارغا مەن شاھىت قىيامەت كۈنى ئاللانىڭ ئالدىدا دەيتتى. شۇنىڭ بىلەن مېنى بۇيرۇيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارنى دەپنە قىلىشقا ئۆزىنىڭ قانلىرى بىلەن ۋە ئۇلارغىچۇ نامازچۇ ئوقۇمايتتى ۋە يۇمايتتى. مۇشۇنداقچۇ قىلىۋاتتى. ئانداق بولغاندىن كېيىن لەھەتتە ئىككى ئادەم يا ئۈچ ئادەم يا تۆت ئادەمنى مۇشۇنداق جىددىي ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاق ئەكىرمەكچى بولساق، بىر يەرگە قويماقچى بولساق، مانا بۇنىڭغا قاراپ كىم ياخشى ئادەم، كىم تەقۋا، كىم قۇرئانى كەرىمنى مانا جىق بىلىدۇ، كىم ياخشى ئىشنى قايسى بەك قىلىدۇ دەپ، كىمنى مۇشۇنداق ئىشارەت قىلغان بولسا، شۇنىڭ ئۈچۈن نېمە قىلىمىز؟ ئۇنى ئىلگىرى ئەكىرىپ، مانا، دەپنە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇنىڭكى ماقامىنىڭكى ئۆزى شۇ بولىدۇ. مۇنداق قۇرئانغا ئەمەل قىلغان ئادەم. دېدى ئىمام بۇخارىي ۋە خەۋەر بەردى بىزگە ئەۋزائىي. ئەۋزائىي ۋە زۆھرىدىن، زۆھرى ۋە جابىر ئىبن ئابدۇللادىن، رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، ئۇھۇد ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن كىشىلەرگە، بۇلارنىڭكى قايسى قۇرئانى كەرىمنى جىق ئالغان؟ يەنى قۇرئانى كەرىمنى كىم جىق تۇتقان؟ يەنى ئەمەل قىلىشتا كىم جىق تۇتقان؟ ھە، ياد ئالغان دەيتتى. دېگەندىن كېيىن ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئادەمگە ئىشارەت قىلسا، ئۇ ئادەمنى لەھەتتە ئۆزىنىڭكى ساھىبىنىڭكى ئالدىدىچۇ ئىلگىرى قىلدى. ئۆزى يەنە بىر ئادەمنى باشقا، ئۇنى باشتا ئەكىرتتى. دېدى جابىر، شۇنىڭ بىلەن مېنىڭكى ئاتام ۋە مېنىڭكى تاغامنى بىر توندا نېمە قىلىندى؟ دەپنە، كەپەنلەندى. دەيدۇ ئەمدى. ۋە دېدى سۇلايمان كەسىر، ھەدىس بايان قىلغان زۆھرى، دېدى زۆھرى، ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا، ئاندا بىر كىشىكى جابىردىن، رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ئاڭلىغان كىشىنىڭكى ئۆزىدىن مۇشۇنداق نېمە قىلدى، ماڭا ھەدىسچۇ بايان قىلىپ بەردى. دەپ مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يەنە قانداق قىلساق بولىدىكەن؟ يەنى كىم قۇرئانى كەرىمنى جىق ياد ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە لەھەت ھېلىقى قەبرىنىڭكى ئۆزىنى ئاشتا كولاپ قالغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئىلگىرىچۇ قىلىمىز. مانا بۇ دۇنيانىڭكى ئۆزىدىمۇ كىم قۇرئانى كەرىم جىق ئەمەل قىلغان بولسا، تەقۋا مۇتتەقى بولغان بولسا، ھەر يەردە بۇ نېمە بولىدۇ؟ مانا، ئۇ ئولتۇرغان ئوڭ تۆدە ھەممە يەردە بېشىدىچۇ بولىدۇ. ئەمدى ئۆلۈپ كەتكەندىن كېيىن مۇشتاقچۇ بولىدىغان گەپ. مانا مۇشتاق نېمىسى بار؟ مۇكاپاتىچۇ بار. بابۇل ئىزخىرى ۋەل ھەشىشى فىل قەبرى. مانا بۇ ئىزخىر ۋە ھەشىشنى قەبرىدە قىلىشلىك بابىدۇر. ئەمدى ئىزخىر دەپ بىر دەرەخ بار. مانا ئاشۇ ھەرەمدە ئۆزىگە نېمە قىلىپ قالغان. يەنە بىرسى ھەشىش. ھەشىش دېگەن ھەرەمدە ئۆسىدىغان مۇشۇ ئوت-ياش، ئاشۇنداق نېمىنىڭكى ئۆسۈمنىڭ ئۆزىنى ھەشىش دەيدۇ ئەرەبچىدە. مانا مۇشۇنداق نەرسىنىڭ ئۆزىنى قەبرىسى قىلسا بولامدۇ؟ يەنى قەبرىنى كولىغان ۋاقتى ئۆزىدە ئۇنىڭدىن كېيىن كېسەك بىر نەرسە قويدى، لەھدە قىلىپ، ئارىلىققا كېسەك بىر نەرسە قويۇپ قويىدىغان ئىش بار. قويغان ۋاقتى ئۆزىدە ئاشۇ يەردە ئوت-ياشنى، ئاشۇنداق ئىزخىردەك، ئاشۇنداق بىر دەرەخنى، كېسەكنىڭ ئارىلىرىغا قويۇپ، مۇنداق بىر نەرسە كۆرۈپ قالمىسۇن دەپ، مۇنداق ئېتىپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە مۇھەممەد بىن ئابدۇللا بىن ھەۋشەب. دېدى ئۇ مۇھەممەد، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئابدۇلۋاھاب، دېدى ئابدۇلۋاھاب، ھەدىس پەيغەمبىرىمىزگە خالىد، خالىد بولسا ئىكرىمىدىن، ئىكرىم بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام. ھارام قىلدى ئاللا تائالا مەككىنى. مانا ئاللا تائالا مەككىنى نېمە قىلىشتا، ھارام قىلىشتا، يەنى باشقا ھەدىس ئاساسەن، ئاسمان زېمىننى ياراتقان ۋاقتى ئۆزىدە، مانا شۇ ۋاقىتتىن تارتىپ نېمە قىلىپ بولغان، بۇنى ھارامچۇ قىلىپ بولغان. ئەمدى كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ھارام قىلدى دېگىنى، مانا ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ زامانى كەلگۈچىلىك ئۇ يەرنىڭكى مەككىنىڭكى ئورنى يوقاپ، كەبىنىڭ ئۆزى ئاشتاق قالغاندىكىن، شۇنىڭدىكى ياساپ ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام بۇرۇن ئاللا تائالا ھارام قىلغان ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدىكى باشقا ئىشلارنى قىلسا ھارام قىلدى دېگەن گەپنىڭ ئورنىدىكى نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام ئاشكارا قىلغان دەيمىز. ئەمدى ھارام قىلىشتا ئاللا تائالا ھارام قىلدى. ئەنە ئەسلى ھارام قىلىش شۇ تىل. كېيىن بىر مەزگىلدىن كېيىن ئېتىلىپ قېلىپ، ئاندىن كېيىن سوبى ئادەم كەلمەي بولغاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام ئۇنى ياسىغاندىكىن، ئاندىن كېيىن ئىبراھىم ئەلەيھىسسالام شۇ بۇيرۇققا ئاساسەن ئاندىن نېمە قىلدى؟ ئۇنى ھارام قىلدى. باشقا ھەدىستە ئىبراھىم ئەلەيھىسسالام ھارام قىلدى دەپ بار. ئىبراھىم ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ھالال بولمىدى بۇ مەككە. مەننىڭكى ئالدىمدىكى ھېچقانداق بىر كىشىگە ۋە مەندىن كېيىنكى ھېچقانداق بىر كىشىگە ھارام، ھالالچۇ ئەمەس. بۇنى بىلىپ قويۇڭلار. ھالال قىلىنغان ئىدى. ئۇ ھەرەم مەككىنىڭ ئۆزى ماڭا كۈندۈزى 1 سائەت. يەنى كۈندۈزى 1 سائەت مەلۇم ۋاقىت، يەنى 1-2 مىنۇت يا يېرىم سائەتتەك بىر كىچىككىنە بىر ۋاقىت ماڭا شۇ ئاللا تائالا نېمە قىلدى؟ مەككىنى پەتھى قىلغان ۋاقتى ئۆزى شۇ ھالال قىلىپ بەردى. مانا شۇ ۋاقىت ئۆزىدە، مەككە مۇشرىكلىرىنىڭ ئىچىدىن دىنغا ناھايىتى زىيانكەشلىك قىلىپ قالغان باشلىقلىرى بار، ئەسكەرلىرى. شۇ ۋاقىت ئۆزىدە ھەرەمنىڭكى ئاشۇ كەبىنىڭ تېمىغا ئېسىلىۋالغان. ئېسىلىۋالغان ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئەچىقىپ ئۆلتۈرۈڭلار دەپ بىر قانچە ئادەمنى شۇ ئۆلتۈرۈۋاتقان. مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن نېمە قىلدى؟ ئاللا تائالا ماڭا ھالال قىلدى. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىۋاتتى؟ يەنە ھارامچۇ قىلىۋاتتى. ئانداق بولغاندىكىن، مانا ئۈزۈلمەيدۇ. شۇ مەككىنىڭكى ئوت ياشلىرى نېمە قىلمايدۇ؟ ئۈزۈلمەيدۇ. يەنى ئوت ياشلىرىنىڭ ئۆزىنى كېسىپ، توغراپ، يۇلۇپ ئۇنداقچۇ قىلىنمايدۇ. ۋە كېسىلمەيدۇ ھەرەمنىڭكى نېمىسىنى، دەرەخلىرىنى. ۋە ئۈركۈتۈلمەيدۇ ھەرەمنىڭكى ئوۋ ھايۋانلىرىنى، ئۈركۈتۈلمەيدۇ. ۋە تېپىلمايدۇ شۇ ھەرەمدە چۈشۈپ قالغان ئاش نەرسىنى بىر ئادەم ۋاي چۈشۈپ كەپتۇ دەپ ئۇنداق مېنىڭ مۈلكۈم شۇ قىلمايدۇ. پەقەت مۇئەررىپ ئۈچۈن. يەنى ئۇنى مەن بۇ كىمدۇ بۇنىڭ ئىگىسى؟ مەن ئىگىسىگە بەرسەم بولدى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تېپىپ ئالسا بولىدۇ چۈشۈپ قالغان نەرسىنى. ئۇنىڭدىن باشقا ئادەم بۇنى ئېلىپ مەن ئىشلىتىپ ئۇنداق قىلسامچۇ بولىدۇ دەپ ھەرگىز ئۇنداقچۇ بولمايدۇ دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. دېگەندىكى دېدى ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىللەل ئىزخىرە دېسە يا رەسۇلۇللا. لېكىن مانا ئىزخىرنى يۇلۇپ، ئۇنى كېسىپ ئۇنداق قىلساڭ بولىدۇ دېسە. نېمە ئۈچۈن بۇ ئىزخىر؟ بىزنىڭكى ساغەت، بىزنىڭكى نېمىمىز ئۈچۈن؟ ئالتۇن، كۈمۈشنى مانا قويىدىغان قويۇملار ئۈچۈن. ۋە بىزنىڭكى قەبرىمىز ئۈچۈن نېمە قىلىمىز؟ ئۇ دەرەخنىڭ ئىزخىر دېگەن دەرەخنىڭ ئۆزى بۇنى ئىشلىتىمىز. بۇنىڭغا ئىللەل ئىزخىر دەپ مۇشۇنداق ئۇنىڭ ئىچىنى چىقىرىۋالسىلا. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىللەل ئىزخىر دېدى. ئەمدى يەنە تۆۋەندە كىتاب ھەج ۋە يەردە چىقىدۇ. بۇ يەردە ھەرەمنىڭكى ئوت ياشلىرى، خەلا دەيدۇ. بۇنى كېسىشكە بولمايدۇ. يەنى ئۆزلۈكىدىن ئۆسۈپ قالغان، ئۇ ئۆزلۈكىدىن ئۆسكەن دەرەخ بولامدۇ، ئوت ياش بولامدۇ، بۇنى ئۈزۈپ، كېسىپ ئۇنداق قىلىشقا بولمايدۇ. ئەمما ئىنسانلارنىڭ ئۆزى تىكىپتۇ، ئۇنى پەرۋىش قىپتۇ، ئۇنى ئۆستۈرۈپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزى بۇنى قىلسىچۇ بولىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىپ، لىقۇبۇرىنا ۋە بۇيۇتىنا دەپتۇ. رىۋايەتتە مانا نېمە دەپتۇ؟ لىساغەتىنا ۋە قۇبۇرىنا دەپتۇ. مانىدا بىزنىڭ ئۆيلىرىمىزگە ۋە بىزنىڭ قەبرىمىزگە دەپتۇ ما رىۋايەتتە. دېدى ئەبان ئىبن سالىھ، ھەسەن ئىبن مۇسلىمدىن رىۋايەت قىلىپ، بۇ سەپىيە بىنتى شەيبىدىن رىۋايەت قىلىدۇ. ئاڭلىدىم مەن دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن يۇقىرىقى ھەدىسنى ئوخشاشلا ئاڭلىدىم. ۋە دېدى مۇجاھىد، تاۋۇس رىۋايەت قىلىپ، ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، لى قينهم وبيوتهم دەپتۇ. يەنى ئۇلارنىڭكى تۈمى ئىشلىرى ئۈچۈن ۋە ئۇلارنىڭكى ئۆيلىرى ئۈچۈن دەپ ما رىۋايەتتە مۇشتاق باركەن. يەنى بۇ يەردە دەرەخنى، ئىزخىر دەرەخ دېگەن دەرەخنى ئانىڭ ئىچىدىن چىقىرىۋېلىشتا مۇشۇ رىۋايەتتە ئوخشىمايدۇ. بەزىلەر ئۆي دەپ بار، بەزىلەر تۈمى ئىشلىرى، بەزى زەگا ئىشلىرىنىڭكى ھېلىقى ئىشلىتىدىغان مۇشۇ نەرسىنى ئىشلىتىمىز يا رەسۇلاللا دېدى دەپچۇ مۇشتاقچۇ بار دەپ شۇنداقچۇ دېدى. ئاندىن بولغاندىكىن بۇنىڭغا قارىتا شۇ دەرەخلەرنىڭ ئىچىدىن ئىزخىر دېگەن دەرەخنىڭكى ئۆزىنى مانا ئۇ ئىشلەتسىچۇ بولىدۇ. ئۆزلۈكىدە ئۆسۈپ قالغان بىر نەرسە. ئەمما ھەرەمنىڭ ئىچىدە ئۆزلۈكىدىن ئۆسكەن دەرەخ بولامدۇ، ئوت بولامدۇ، ياۋايى ئوت بولامدۇ، بۇنى نېمە قىلىشقا، قەتئىي ئۇنى يوق قىلىپ، ئۇنى قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمما بۇنى ئىسلاھ قىلىمەن دەپ، چىرايلىق قىلىمەن دەپ قىلسا بولىدۇ. يەنە بىرسىگە، ئاندىن بىر ئاۋاياتتا دېگىنىمىزدەك، ئۆزى ئۆستۈرۈپتۇ، ئۆزى مۈلكى ئىكەن، ئۆزى ئۆستۈرۈپ، مۇشتاقچۇ، بىر نەرسە تېرىپ، مۇشتاق قىلغان بولسا، ئۇنى تېرىپ، ئۇنى ئۈزۈپ، ئۇنى ئۇرۇپ، مۇشتاق قىلسا، ھەم ئۇنى كېسىپ قىلسىچۇ بولىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا ھەرگىزچۇ بولمايدۇ. ئوۋ ھايۋانلىرىنى بولمايدۇ. ئوۋ ھايۋاننى ئۈركۈتۈپ، ئۇنى ئاپىرىپ تۇتۇپ، سايدا قىلىپ، ئوۋلاشقا ھەم بولمايدۇ. ئۇ ھەرەمنىڭ ھۇدۇدىنىڭ ئىچىدە. ئەمما سىرتىدىچۇ ئۇ بولىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا قەبرىنىڭكى ئۆزىگە ھەشىش ۋە ئۇنىڭدىن باشقا ئىزخىر دېگەن بىر نەرسە كېرەكنى، ئاشۇ قەبرىنىڭ ئىچىگە كېسەك بىر نەرسە قىلىپ قويساق، ياغاچتەك بىر نەرسە ئىشلەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىكەن؟ ئۇ دۇرۇسچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.